أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب لا تطيع المرأة زوجها في معصية. مانا بۇ بىر بابتۇر. مانا بويسۇنمايدۇ ئايال كىشى ئۆزىنىڭ ئېرىگە مەسىيەت، يەنى ئاللاغا ئاسىي بولىدىغان، ئاللا رەسۇلىغا ئاسىي بولىدىغان ئىشتا ئۆزىنىڭكى ئېرىغا بويسۇنمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى بابلاردىكى ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن، ئۇ يەردە چىقىدۇكى، ئايال كىشىنىڭكى جەزمەن ئېرىگە نېمە قىلىش كېرەك؟ ھەر قانداق ۋاقىت ئۆزىدە مانا بويسۇنۇشى كېرەك. مانا ئايەتتىمۇ، مانا ئاللا تائالا ئاشۇنداقچۇ دېدى يەنى. مانا، قاۋۋام دېدى. يەنى رەھبەرلىك قىلىدۇ، ئىدارە قىلىدۇ، يېتەكچىلىكچۇ قىلىدۇ. ئۇنى قىل، بۇنى قىل دەپ مۇشۇنداق كۆرسىتىپ بېرىدۇ دېدى. ئۇنىڭدىن باشقا، مانا ئەرنىڭكى ئاياللارنىڭكى ئۈستىدە ھەققى ۋە ئايالنىڭكى ئەرنىڭ ئۈستىدىكى ھەققى دېگەن يەردىمۇ، مانا ئاشۇ ھەدىسلەرگە قارىغان ۋاقىت ئۆزىدە جەزمەن ئايال كىشىنىڭكى ئۆزى ئەرنىڭكى بۇيرۇقىغىچۇ بويسۇنۇشى كېرەككەن دېگەن گەپچۇ چىقىدۇ. چىققاندىن كېيىن بۇنىڭغا قاراپ، بۇ بويسۇنۇش ئېرىگە ئايال كىشىنىڭكى مۇتلەق ئەمەس. يەنى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە، ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە ئۇنىڭغا بويسۇنۇشچۇ كېرەكچۇ ئەمەس. يەنى ئۇ ئەگەر ئۇنىڭغا مۇتلەق بويسۇنۇشۇپ قالسا، ئەرنىڭكى ئۆزى نېمە بولۇپ قالىدۇ، چاغنىڭ ئۆزىدە مانا بۇت، يەنى ئىلاھ بولۇپ قالىدۇ. ئۇ بويسۇنۇش نېمە ئۇ؟ شەرت. شەرتلىك ھالەتتە چۇ نېمە قىلىدۇ ئۇ؟ قەيتلىك ۋە شەرتلىك ھالەتتە ئېرىگىچۇ بويسۇنىدۇ. ئۇ قاۋۇ؟ نېمە؟ مەسىيەت. يەنى شۇ ئېرى بۇيرۇغان ئىشنىڭكى ئۆزىدە، مانا مەسىيەت، يەنى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ھارام، مانا قارشى چىقىدىغان، مانا ئۇ توسقان ئىش بولغان بولسا، مانا بۇنداق ئىشلاردا ھەر قانچە ئېرىنىڭ ئۆزى، مانا تەقۋا، مۇتتەقى، شۇنداق زور كۈچ ئاشۇنداق بولۇپ كەتسىمۇ، ئۇنىڭغا بويسۇنۇشى بولمايدۇ. ئۇنىڭغا بويسۇنمىغان ۋاقتى ئۆزىدە ئۇ ئايالغا نېمە بولىدىغان گەپ؟ ئۇنىڭغا ئىبادەت بولىدىغان گەپ. نېمىشقا؟ چۈنكى لا مەسىيەتە لى خالىقىن فى مەسىيەتى خالىق. مەخلۇق، نېمە؟ فى مەسىيەتى خالىق دېگەن نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى شۇ بار. بۇ ھەدىستە ئەنە خالىق تائالاغا ئاسىي بولىدىغان، مانا ھەر قانداق مەسىيەت، ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە بىر مەخلۇققا بويسۇنۇشى يوق دېگەن نېمە بار؟ ھەدىسى شۇ بار. مانا بۇنىڭغا ئاساسەن، ئېرىنىڭكى ئۆزىگە بويسۇنۇشى بىر ئايالنىڭكى، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا، ئىسلام دىنىمىزغا مانا قارشى چىقىدىغان ئىشچۇ بولماسلىقچۇ كېرەك. ئاندىن كېيىن بويسۇنۇش نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ ۋاجىپچۇ بولىدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. مەسىلەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئوچۇق ئاشكارا توسقان ئىشنىڭ ئۆزىدە ئېرىنىڭ ئۆزى قىل دەپتۇ. مەسىلەن، ھازىرقىدەك، چېچىڭنى ئېچىۋات، ياغلىق چىگمە، سەنمۇ باشقا ئاياللاردەك مۇنداق ئوچۇق ئاشكارا يۈر دەپتۇ. يا ناماز ئوقۇما دەپتۇ. يەنى دىنىمىزدا پەرز دەپ بۇيرۇلغان ئەمەللەرنىڭكى ئۆزىنى، ئۇنى قىلمىسا قەتئىي بولمايدۇ دەپ بەلگىلىگەن ئىش. شۇنىڭدەك ئۇ ئىشنىڭكى ئۆزى مانا ھارام، ئۇنى قىلىشقا قەتئىي بولمايدۇ. ئۇ دوزاخقا ئاپىرىدۇ، گۇناھى كەبىرە بولىدۇ دېگەن ئىشنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىپتۇ ئۇنىڭغا؟ مانا قىلىسەن. ئانداق ئىش بولسىچۇ ئۇنى قىلمايسەن دەپ، مانا ئاشۇنداق بۇيرۇغان بولسا، بۇنداق ئىشنىڭ ئۆزىگە ئۇ ھەرقانچە ئالىم، ئۆلىما، كاتتا شۇنداق نېمە بولۇپ كەتسىمۇ، ئۇنداق ئەرنىڭكى ئۆزىگە بۇ ئايالنىڭكى بويسۇنماسلىقى نېمە ئۇ؟ ئىبادەت. ئۇ بويسۇنماسلىقى نېمە ئۇ؟ شەرت. بۇ نېمە بولىدۇ؟ ئۇ شەرتچۇ بولىدۇ. مەيلى ئاجرىشىپ كەتسىمۇچۇ مەيلى. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن بىر ئايال، ئەنسارىيدىن بولغان بىر ئايال، مانا جۈپلىغان ئىدى. بۇ ئايال ئۆزىنىڭكى قىزىنى بىر ئادەمگە نېمە قىپتۇ؟ جۈپلاپتۇ. يەنى ئەرگە بېرىپتۇ. ئەرگە بەرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ قىزنىڭكى بېشىنىڭكى تۈكى چۈشۈپ كېتىپتۇ. بېشىنىڭ تۈكى چۈشۈپ كېتىپتۇ. تەمەئەتە. يا تەمەئەتۇ دېگەن گەپ. يەنى مەئەتە، يەمئەتۇ، مۇئۇت. يەنى مەئاد دەيدۇ. يەنى ئۇ نېمە بولسا بىر ئادەمنىڭ كېچى چۈشۈپ، پايلەھۋاش بولۇپ قالسا، ئۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنى ئەرەبچىنىڭ ئۆزىدە ئۇنى مەئەتە، يەنى تەمەئەتە، مەئەتە، مەئەتە شۇ دەيدۇ. دېگەندىكى كوچا ساقالنىڭ ئۆزىنىمۇ مەئات، يەنى مۇئۇت، شۇنىڭدەك سۇنۇت دەيدىغان بىر گەپ باركەن. سۇنۇت دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بۇ، يەنى ئادەمنىڭكى ساقال چىقماي، كوچا ساقىلى بولغان بولسا، ئۇنى ئەرەبچىدە سۇنۇت، يەنى مەئات، شۇ ئۇنى نېمە قىلىدىكەن، ئۇنى شۇنداقچۇ دەيدىكەن ئەمدى. ئەمدى شۇ كېچە چۈشۈپ كەتكەندىن كېيىن ئاپئاق، يەنى ھەممىسى چۈشۈپ كەتتىمۇ يا بەزىسىمۇ؟ شۇڭا چۈشۈپ كەتكەندىن كېيىن بۇ ئايال مانا نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغىچۇ بۇ قىزىۋالنىچۇ ئېلىپ كەلدى قىزىنى. ئېلىپ كەلگەندىن كېيىن بۇ ئايال بۇ ئىشنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچۇ دېدى. دېدى دەيدۇ. ئەمدى يەنە بىر رىۋايەتتە، باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ قىزنىڭكى ئېرى شۇ ئاپىسىغا دەپ، قېينانىسىغا مۇشۇنداق مانا قىزلىرىنىڭكى بېشىنىڭ چېچى چۈشۈپ كەتتى، مۇشۇنداق پاينەھۋاش بولۇپ قالدى. ئۇنداق بولسا بۇنى قانداق قىلىمىز بۇ؟ بۇنى ئاپىرىپ بىر چاچ سالاملا يا بىر ئىش قىلاملا، بىر ئىش قىلسىلا دەپتۇ. دېگەندىن كېيىن بۇ ئايال ئەمدى بۇنداق بىر ئىش يۈز بەرگەندىن كېيىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا شۇ كېپتۇ. كېلىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى شۇ دەيدۇ. بۇ گەپنى نېمە قىلىدۇ دەيدۇ. مانا دېدى ئۇ ئايال، جەزمەن بۇ، بۇ يەردە باركەن. جەزمەن بۇ قىزنىڭكى ئېرى بۇيرۇدى مېنى شۇكى ئۇلىغايمەن، ئۇنىڭ چېچىغىچۇ چاچ ئۇلىغايمەن. ئۇلاپ مۇشتاقچۇ قىلىشىمغا نېمە قىلدى، ئۇنى بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن بۇنى قانداق قىلىمەن، يا رەسۇلاللا، دېگەندىن كېيىن دېدى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، ئۇلىسىڭىزچۇ بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى. نېمىشقا؟ چۈنكى جەزمەن نېمە قىلغان؟ جەزمەن لەنەت ئوقۇلغان، لەنەت ئېيتىلغان مۇسىلاتقا. ئەمدى مۇسىلات دەپ بىر بەزى رىۋايەتلىرىمىزدە مۇسىلات، يەنى چاچ ئۇلىغۇچى ئاياللار، يەنى كەسپىي ئاشۇنداق، كاپىردەك ئاشۇنداق ئىشنى قىلغان نېمىلەر، ئاياللار دېگەن گەپ بولىدۇ. يەنە بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە مۇسىلات، يەنى چاچ ئۇلىتىلغان. يەنى مېنىڭ چېچىم يوق، چېچىم تېخىمۇ كۆپتۈرسەم بولدى، جىق قىلسام بولدى دەيدىغان مۇشۇنداق نېمىلەرگە، ئاياللارغا. ئۇنداق بولغاندىكىن شۇنداق ئاياللارغا لەنەت قىلغان، لەنەت قىلىنغان، يەنى ئاللا تائالا ئۇنىڭغىچۇ نېمە قىلغان؟ لەنەتچۇ قىلغان. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە قىلمايدۇ؟ ئۇ بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. دېگەندىكىن، يەنى دېمەك، ئايالنىڭكى، قىزنىڭكى ئۆزى ئېرى ئۇلى دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتۇ؟ ئۇنى توسۇپتۇ. ئانداق بولغاندىكىن بۇ بۇيرۇقنىڭكى ئۆزى ئىسلام شەرىئىتىنىڭكى يول قويغان دائىرىسىنىڭ ئىچىدە بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى تەمەئەتە شەرە رەسىھا دېگەن گەپنىڭ ئۆزى يا بەزى چۈشۈپ كەتتىمۇ، يا جىقمۇ، ياكى ھەممىسىمۇ، يا ئازراق، مۇشۇنداق، يا شالالىشىپ كەتتىمۇ، بۇنىچۇ نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. بۇ مەلۇم ئەمەس. بۇ يەردە بىر چاچنى مانا ئۇلىغىن دېگەن گەپ قارىغان ۋاقتىدا چېچى ئازلاپ كېچىپ كەتكەن چېغى. ئۇ چاچنى يوق يەرگە نېمە قىلمايدۇ، ئۇلىسا چاچ كەيدۈرۈپ ئۇمۇ قىلىدۇ. ئۇ ئىشمۇچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بىر ئادەمنىڭكى ئۆزى مانا مۇشۇنداق بىر ئىش قىلغان بولسا، بۇ نېمە ئىش بۇنداق؟ ئىسلام دىنىمىز بۇنداق ئىشنى نېمە قىلىدۇ؟ بۇنداق ئىشنىڭكى ئۆزىنى بۇنداق ھارام قىلىشى، نېمىشقا ئۇنداق چاچنى ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى ئۆزىنىڭكى ئاياللىرى، ئاياللار ئۆزىنىڭ يۈز كۆزىگە بىر نەرسە، مۇشۇنداق چېكىپ، يا چىشلىرىنى مۇشۇنداق ئىنچىكە قىلىپ، مۇنداق چىرايلىق قىلىپ، مەڭ چېكىپ، مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە بۇ؟ بۇ قىلىقنىڭكى ئۆزى ھەقىقىي تەقۋا، مۇتتەقى نېمىلەرنىڭكى ئىشى ئەمەس، كىشىلەرنىڭكى ئىشى ئەمەس. بۇ پاجىر، مانا بۇ نېمە، پاسىق ئاياللارنىڭكى ۋە كىشىلەرنىڭكى ئىشى. مانا شۇنىڭغا نېمە قىلمىسۇن، دورىمىسۇن دەپ نېمە قىلىقلىق، ئۇنى شۇ توسۇقلۇق. ئۇنى شۇ توسۇق. چۈنكى تەقۋا مۇتتەقى بولغان ئەر-ئايال، ئاياللارنىڭكى ئۆزى ھەم ئەرلەرنىڭ ئۆزى بۇنداق بىر تاشقى، ئۇنداق بىر ئالامەتكە نېمە قىلمايدۇ، قالىمايدۇ. ئەمدى ئىنسان بولغاندىكىن ئۇنى قالىشى مۇمكىن. ئاساسەن ئۇنىڭغا نېمە قىلمايدىغان گەپ، قارىمايدىغان گەپ. يەنە بىرسى، بۇنىڭكى ئۆزى رەسمىي ئاللا تائالا ياراتقان ئاشۇنداق بىر خەلقنىڭكى ئۆزىنى، مەخلۇقنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى ئاشۇ ھالىتى بولغان بولسا، ئۇنى نېمە قىلغان بولىدۇ؟ ئۇنى ياراتماي ئۆزگەرتكەنلىك بولىدۇ. بۇنىمۇ، مانا بۇ ئاللا تائالانىڭكى مەخلۇقاتنى ئۆزگىرىشنىڭ ئۆزى، بۇ نېمە ئۆزگەرتىشنىڭ ئۆزى چوڭ بىر نېمە، ئۇ گۇناھ. ئۇ قەتئىيچۇ بولمايدۇ. ئەمدى بۇنىڭكى ئىچىدە، ئەگەر ئۇ ئايالنىڭكى يۈز كۆزىگە مۇشۇنداق تۈكچە كېتىپتۇ. ئۇ چاغنىڭىزدا بەزى ئىشلار ئۇنداق، ئەسلىدە ئۇنداق ئەمەس، كېيىن پەيدا بولۇپ كەپتۇ. مەسىلەن، سۆيەل چىقىپتۇ يا بىر ئىش چىقىپتۇ ياكى مەڭ چىقىپ كەپتۇ دېگەن بولسا، ئۇ چاغنىڭىزدا ئۆزىنىڭكى ئېرى ئۈچۈن، مېنىڭ ئېرىم مېنى كۆرسە مۇنداق نەپرەتلىنىپ قالمىسۇن دەپ، نىيىتىدە ئېرىنىڭكى مەقسىتىنى مەقسەت چىرايلىق كۆرسۇن، مېنىڭ ئوتتۇرىمىزدا مۇھەببەت چىڭ بولسۇن دەپ، مانا مۇ شەكىلدە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ نېمە بولىدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمما بۇنى مەن خەققە كۆز-كۆز قىلىمەن. ئېرىم بىلەن نېمە ئىشتى؟ ئېرىم بىلەن نېمە چاتىقىمتى؟ ئۇ دېگەن ئۆيدە تۇرسا تۇرسۇن، ئۆيدە نېمە قىلسا يۈرىدۇ دەپ، بۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئاياللارنىڭكى ھازىرقى ئەھۋالىنىڭ ئۆزىدە بۇ كۆپىنچە ۋاقىتىمىزدا ئېرىم دەپچۇ قىلغان بولسىمۇ، لېكىن بەزى ۋاقىتىمىزدا بۇ ئۆزىنىڭكى يېقىنداشلىرى، يېقىن كىشىلىرىگە ئۇنى كۆز-كۆز قىلىش ئۈچۈن، مانا تاپقان سەرۋەتلىرىنىڭكى ھەممىسى دېگۈدەك، يەنى ئاشۇنداق نەرسىگە ئىشلىتىش، مانا ھازىر بۇنىڭكى ئىشى تەرەققىي قىلىپ، مانا رەسمىي كەسىپلەشكەن مۇشۇنداق بىر ھالەت شۇ كېلىپ قالدى. ئەمدى ئۆزىنىڭكى تەبىئىي بىر گۈزەللىكى بولغان بولسا، بۇنى بىر ئۇنداق بىر ئۆزگەرتىش شەكلىدە ئەمەس، پەقەت ھازىر مۇشۇنداق بولۇپ كەتتى. ئەمدى ئېرىمنىڭ ئۆزى ئۇنداق بۇنىڭغا قاراپ مۇنداق بولۇپ قالمىسۇن، مەنمۇ بىر چىرايلىق قالاي دېسە، نورمال ھالەتتە بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بولمىسىچۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ھازىرقىدەك ئۇنداق نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. چاچنى كۆپتۈرۈش. مانا، مەن بۇنى كۇۋاپىرغا كىردىم دەپ ھەر خىل نەرسىنى قىلىش، بۇنى بىر مۇنچە پۇل نېمە قىلىش، ئىسراپ قىلىشتىن ئىبارەت بولغان بۇنداق قىلىشنىڭ ئۆزى توغرىچۇ ئەمەس. باب. وإن امرأة خافت من بعلها نشوزا أو إعراضا دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى بابتىكى ھەدىس ۋە مۇشۇ ھەدىسلارغا ئاساسەن، مانا ئەر بىلەن ئايالنىڭكى ھەر ئىككىلىسىنىڭكى مانا ھەر تەرەپتە نېمە قىزغىن، ناھايىتى مۇھەببەتلىك ئاشتاقچە ئۆتۈشچۇ كېرەك. ئەمدى ئەر ئايالنى ئالغاندىن كېيىن، ئايالنىڭكى داۋاملىق ئۇنداق بىر ھالەتتە بولماسلىقىچۇ مۇمكىن. يا كېسەل بولۇپ قالىدۇ، يا يېشى چوڭ بولۇپ قالىدۇ، ياكى ئۇنداق بىر نەرسە تەلەپ قىلىشنىڭ ئۆزى، ئۇ ئايالنىڭكى ئۆزى مەلۇم بىر ياشتىن كېيىن ئۇ سوپ كېتىدۇ. سوپ كەتكەن ۋاقتىدا بۇ قانداق قىلغان گەپ؟ ئۇ چاغىمىزدا ئەرنىڭ ئۆزى ئۇ ئايالنىڭكى ئۆزى بىلەن بىللە ئۆتۈشنى خالىمايدۇ. خالىمىغاندىن كېيىن ئاندىن كېيىن قويۇۋەتەي. ئەمدى بۇ يە، بۇ دېگەندەك بولمىسا، مەن ئەمدى قانداق قىلىمەن دەيدىغان بىر ئىشلارچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق ئىش بولغان چاغدا قانداق قىلىدۇ دېسە، بۇ ئايەتنىڭ ئۆزىدە، ئەگەر بىر ئايال ئۆزىنىڭكى ئېرىدىن نۇشۇزنى نېمە قىلسا، قورقسا، ئۆزىنىڭكى بەل، ئۆزىنىڭ بەل نېمە بەل؟ ئۆزىنىڭكى ئەركىكى. يەنى ئۆزىنىڭكى ئېرىنىڭكى ئۆزىدىن، مانا نۇشۇزدىن ئىبارەت بولغان، يەنى ئۆزىنىڭكى، مانا ئۇ ھېلىقى، ئۇ ئۆزىگە، يەنى نۇشۇزنى كۆتۈرۈش دېگەن گەپ بولىدۇ. يەنى ئۆزىنىڭكى ئېرىدىن ھېلىقى شۇ ئايالنىڭ ئۆزىگە ئۆزىنىڭ كۆزلىرىنى كۆتۈرۈپ، يا مۇنداق، نېمە قىلىپ، ۋاي دەپ مۇنداق بىر قىزغىنلىق مۇئامىلە قىلىشتىن ئۇنىڭدىن نېمە قىپتۇ، ئۇنىڭدىن قورقۇپتۇ. يا، بۇ ياكى نەپىقىنى كۆتۈرۈۋېتىش، نەپىقە بەرمەيمەن ئەمدى. بۇ بىكارنى نېمە قىلىمەن، بۇنى قويۇۋېتىمەن دېگەنىدى. ياكى بولمايدۇ، يۈز ئۆرۈشتىن نېمە قىپتۇ، قورقۇپتۇ. يۈز ئۆرۈپ، مۇنى بىراقلا تالاق قىلىۋېتىمەن، تالاق قىلىدىغان ئوخشايدۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلغان بولسا، مانا ئەرنىڭكى ئۆزى، مانا ئايالنىڭ ئۆزى مۇشۇنداق ئىشنى قورققان بولسا، ئۇ چاغدا نېمە دەيدۇ ئاللا تائالا؟ فلا جناح عليهما أن يصلحا بينهما صلحا. ئۇ چاغدا ئەر ئايال ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا سۈلھى قىلسا ھېچقانداق چاتاقچۇ يوق. مانا بىر ئىككىسىنىڭ ئوتتۇرىدا بىر سۈلھىنىچۇ قىپتۇ. بۇنداق قىلغان بولسا نېمە يوق؟ ھېچقانداق چاتاق يوق. ئۇ چاغدا نېمىشقا سۈلھى دېگەن ياخشى. قانداق سۈلھى قىپتۇ؟ مانا بۇ ئايەتنىڭ چۈشۈشى سەۋدە رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا تەگكەن. تەگكەندىن كېيىن شۇ خەدىچە رازىياللاھۇ تائالا ئەنھۇ ۋاپات بولغاندىن كېيىنلا تېگىپتىكەن. تەگكەندىن كېيىن يېشى بىر قەدەر چوڭكەن. چوڭ بولغاندىن كېيىن شۇ ۋاقتىدا ئەمدى شۇ مەدىنىگە كەلگەندىن كېيىن قارىغاندا يېشى چوڭىيىپ كەتكەن. بۇ ئىشنى كۆرۈپ، ئۆزىمۇ ھەم چوڭ ئوخشايدۇ، بەدەن تۇرقىمۇ. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭ بىلەن بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇرۇنقىدەك ئۇنداق بىر نېمىسىنى قىلمىغان، ئەرلەرنىڭكى ھۆددىسىنى چىقارمىغان مۇنداق بىر ئىشلار بولغان. بۇنى سەزگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ خەدىچە رازىياللاھۇ، سەۋدە رازىياللاھۇ تائالا ئەنھا، يا رەسۇلۇللا، مېنى قويۇۋەتمىسە، مېنىڭكى ماڭا كېلىدىغان شۇ نۆۋەت كۈننىڭ ئۆزىنى مەن ئائىشەمگە ئۆتۈنۈپ بەردىم، دەيدىكەن. دېگەندىكىن، ھە ماقۇل دەپ، مۇشۇنداق قىلدىم. مېنى قويۇۋەتمىسە، مەن ئۇ دۇنيادا سېنىڭكى ئاياللىرىنىڭ قاتارىدا قوپاي. دەپ، مانا مۇشۇ گەپنىچۇ دەيدۇ ئەمدى. دېگەندىكىن شۇڭا بۇ ئايەت چۈشىدۇ. بۇ ئايەت چۈشۈش سەۋەبچى شۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئانا، مەن مۇشۇنداق قىلىپ، بوپتۇ. مەن ئېرىمدىن مەن ھېچقانداق بىر نەرسە تەلەپ قىلمايمەن. ياكى ماڭا شۇ يېمەك ئىچمەك، شۇ ئۆينى تۇتۇپ بەرسە بولدى. مېنىڭ قېشىم كەلسۇن يا كەلمىسۇن، مەن ئۇنى تەلەپ قىلمايمەن. مېنىڭكى ياكى بولمايدۇ نۆۋەت كۈنۈمنى، يەنە بىر ئايالغا مەن ئۆي تۇتۇپ بېرىمەن دېسە نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ دۇرۇسچۇ بولىدۇ. مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. ئەگەر ئايال كىشى مۇشۇنداق قورقۇپ قالغان بولسا. مانا مۇشۇنداق سۈلۈك قىلىش كېرەك. يا نېمە دەيدۇ؟ ھە، مەن ياكى يەنە بىر ئايالنى ئال. ھە، ئالغاندىن كېيىن مەن سېنىڭكى مۇشۇ بالىۋاقىڭنى بېقىپ مۇشۇنداق، ئەمدى يېتىم بولۇپ قالىدۇ. مېنىڭ ئەھۋالىم مۇشۇنداق كېسەل بولۇپ قالدىم يا بىر ئىش بولۇپ قالدىم دەپ ئاشۇنداق قىلسا بۇ نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ دۇرۇس بولىدۇ، بۇ بىر سۈلھى بولىدۇ. نېمە بولىدۇ؟ سۈلھى بولىدۇ. بۇ ياخشى دەيدۇ. مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. وإن امرأة خافت من بعلها نشوزا أو إعراضا دېگەن ئايەت ھەققىدە دېدى ئائىشە. مانا بۇ ئايال، بىر ئايالكى بولىدۇ، بىر ئادەمنىڭ قېشىدا بولىدىكەن، مانا كۆپ تەلەپ قىلمايدۇ. كۆپ تەلەپ ئەمەس، كۆپ تەلەپ قىلىش، يەنى لا يەستەكسىر دېگەن گەپ، يەنى كۆپ تەلەپ قىلىدىغان، كۆپ تەلەپ قىلىدىغان ئىشچۇ بولمايدۇ بۇ ئەر بۇ نېمىدىن، ئايالدىن. يەنى ئايالدىن بۇرۇنقى ئادەت قارىغان ۋاقتىدا ھازىر نېمە قىلمايدۇ؟ كۆپ ئۇنداق بىر نەرسە تەلەپ قىلماي، شۇ ياتسىمۇ يەنى ئۇنداق بىر ئىش يوق، يا كىرگۈزۈپ كەلمىگەن، شۇ ۋاقتىدا كىرگۈزۈپ مۇشۇنداق بولۇپ قالغان گەپ، بولۇپ قالغان گەپ. مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇ ئەرنىڭ ئۆزى بۇ ئايالنىڭكى قويۇۋېتىشنى ئىرادە قىلىدۇ. ئىرادە قىلغاندىن كېيىن ۋە ئۇنىڭكى غەيرىنى نېمە قىلىدىغان گەپ؟ ئۇنىڭ غەيرىنى مانا ئالىدىغان گەپ. ئالىدىغان ۋاقىت ئۆزىدە بۇنى ئەمدى يەنە بىر ئايالى بۇنى ئۇقۇپ، ئۇ چاغ نېمە دەيدۇ؟ دەيدۇ ئۇ ئادەمگە كېيىن، أمسكني ولا تطلقني. ثم تزوج غيري فأنت في حل من النفقة علي والقسمة لي دەيدۇ. نېمە دەيدۇ؟ ئۇنداق بولسا ئۇ ئايال دەيدىكى ئەرگە، مېنى تۇت ۋە مېنى قويۇۋەتمە. ئاندىن كېيىن سەن مېنىڭ باشقىمنىچۇ ئال. ياكى يەنە بىر ئايالىڭ بولسا، مەسىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەئۇدىدەك بولغان بولسا، نۆۋىتىمنى باشقا مېنىڭ قېشىم كەلمىسەڭ مەيلى. كەلمە، باشقا ئادەم ئايال بېرىۋەتتىم. مۇشۇنداقچۇ دەيدۇ. دەپ ئاندىن كېيىن سەن ماڭا نەپقە قىلىشتا سەن ھالال. نېمە، مەن يېشىۋەتتىم. يەنى ماڭا نەپقە قىلمىساڭمۇ بولىدۇ. مېنىڭ نەپقەمنىچۇ بەرمە. مۇشۇنداقچۇ بەرمە. ۋە مەن ئۈچۈن بولغان تەقسىماتنىڭ ئۆزىنىمۇ، يەنى سېنىڭكى ماڭا ئاياللارنىڭ ئىچىدە تەقسىم قىلىۋەتتىڭ. شۇ تەقسىماتنىڭ ئۆزىنى مەن نېمە قىلىۋەتتىم؟ مەن ساڭا، مەن ھالال قىلىۋەتتىم. ئۇنى مەن نېمە قىلىۋەتتىم؟ يېشىۋەتتىم. مەن بۇرۇن ماڭا چېگىلىكتى، ھەر كۈنى بىرگە كېلىدىغان مۇشۇنداق بىر ئىش بارتى باغلاپ قويغان. مەن ئۇنى يېشىۋەتتىم. يېشىۋاتقاندىن كېيىن ماڭا تەقسىم قىلمىساڭمۇچۇ بولىدۇ دەيدىغان نېمە ئۇ؟ گەپ. ئەمدى دېگەن ۋاقتىمىزدا مانا مۇشۇ ئاللا تائالانىڭكى، فلا جناح عليهما أن يصلحا بينهما صلحا والصلح خير دېگەن نېمە؟ ئايەتنىڭكى مەنىسى مۇشۇ. دەپ، مانا بۇ، مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن مۇشۇنىڭغا ئاساسەن، ئەگەر بىر ئايال بولۇپ قالغان بولسا يا كېسەل بولۇپ قېپتۇ، ياكى تۇغماسكەن، ياكى بولمايدۇ، يېشى چوڭىيىپ كېتىپتۇ، ياكى بولمايدۇ، ئۇ ئايالنىڭكى ئۆزى ئاشتاق بولسىمۇ، لېكىن مەلۇم بىر سەۋەبتىن، مەسىلەن، كۆڭلى تارتمايدىغان بولۇپ قېپتۇ. كۆڭلى تارتمىغاندىن كېيىن ئۇ چاغدا ئۇ ئەرنىڭكى ئىشىنى قوبۇل قىلمايدىغان گەپ. قوبۇل قىلمىغاندا قانداق ئوتتۇرىدا كېيىن ئۇ يەردە ئۇرۇش تالاش چىقىدىغان گەپ، بىكار خاپا بولىدىغان گەپ، ئاندىن قويۇۋېتىدىغان گەپ. مانا مۇشۇنداق ئىشنى بولۇپ قالسا، ئايالنىڭ ئۆزى بىلىپ بۇنى ئىنساپ قىلىپ، يەنە تېخىمۇ كاجلىق قىلىپ تۇرماي، قانداق قىلىش كېرەك؟ مانا مۇشۇنداق ئىش قىلىش كېرەك. ئەگەر قويۇپ بېرىپ كەتسە، ھە، مەيلى، ئۇ چاغنىڭ ئۆزىنىڭ ئىشى. ئەمما بۇ ئايالنىڭ ئۆزى ئۇ ئەردىن، نېمە قىلسا يوق، مانا ئۇ ئايالدىن ئاجراشقۇسى يوق. ئاجراشقۇسى يوق بولمىسا، مۇشۇنداق سۈلھى قىلىش ئارقىلىق، ۋاي بولدى، مەن ئەمدى يا مۇشۇنداق بولۇپ كەتتى، يەنە بىر ئايالنى ئال. ئالغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۆت. مەن سېنىڭ نىكاھىڭدا تۇراي، يا بالىمىز بار، يا سەن مەن ئۆگىنىپ كەتتىم، يەنە مەن يالغۇز تۇرسام قانداق بولىدۇ دېسە، ئۇ چاغدا نېمە بولىدۇ شەرئىيدە؟ مانا بۇ ئايال ئۆزىنىڭكى ھەققى بولغان ئەرنىڭكى ھەر كۈنى، مانا، يەنى نۆۋەت كۈننىڭ ئۆزىدە، مانا ئاشۇ بىر يەردە تۇرۇش، شۇنىڭدەك ئۇنىڭكى ھەققى بولغان نەپەقە، شۇنىڭدەك مەن يېمەك، ئىچمەك ۋە ئۇنىڭدىن باشقا جىنسىي مۇناسىۋەت دېگەن ھەق بار ئەرنىڭ ئۈستىدە. بۇنىڭكى ئۆزىنى مانا ئازاد قىلىپ، ئۇنىڭكى ئۆزىنى مەن قىلمىسام بولىدۇ دەپ، مەن نىكاھىڭدا تۇراي، قالغان ئىشىمنى ئۆزۈم قىلاي. ياكى بولمايسا سەن مېنىڭ قېشىمغا كەلمەي، قالغان نەپىقە ئىشىنى قىلىپ بەر دېگەندەك، مۇشۇنداق ئىش قىلسا نېمە بولىدىكەن، ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. شۇنداق قىلغان ۋاقتىدا ئاندىن كېيىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى تالاق دەيدىغان ئىشچۇ بولمايدۇ ئەمدى. بابۇل ئەزلى. بۇ ئەزىل قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ئەزىلدىنكى ئەسلى لۇغەت مەنىسى ئەزەلە يەزىلۇ ئەزلەن دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە گەپ دېسە، ئەسلى بۇنى نېمە قىلىۋېتىش، ئۇنى بىتەرەپ قىلىۋېتىش. يەنى بىر ئادەم بىر ئىشنى قىلىۋاتقان بولسا، ئۇنى توختىتىۋېتىش. توختىتىپ باشقا يەرگە ئېۋېتىش دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. شۇڭا ھازىرقى، مەسىلەن، باشلىقلار ياكى مەسئۇل كىشىلەرنىڭ ئۆزىنى ياكى بولمايدۇ چوڭ رەئىس بولغان ئادەم ئۆزى ھوقۇقتىن ئېۋېتىشنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەزىل قىلىندى دەيدۇ. ئەزىل قىلىندى دېگەن گەپ، ئاشۇ قىلىۋاتقان، يۈرۈۋاتقان ھوقۇقىنىڭ ئۆزىنى ئېۋەتتى دېگەن نېمە ئۇ؟ گەپ. ئەمدى ھازىرقى ما يەردىكى شەرئىي مەنىسىنىڭ ئۆزى، ئۆرپ-ئادەتتىكى ئىشلىتىۋاتقان شەرئىي مەنىسىنىڭ ئۆزى نېمە؟ ئەزىل دېگەن. ئەزىل دېگەن ئەر-ئايال ئىككىسى، ئەر-ئايالدارچىلىق قىلىشتا. مانا نېمە قىلىدىغان گەپ؟ مانا شۇ ئەرنىڭكى ئۆزى شۇ ئىشنى قىلغان ۋاقتىدا، مەنى چىقىدىغان ۋاقتىدا، مەنىنىڭ ئۆزىنى شۇ ئايالنىڭكى رەھمىسى قويماي، ئۇنى سىرتقا چىقىرىۋاتىدىغان گەپ. سىرتقا چىقىرىپ، ئەزىل قىلىپ، يەنى ئۇنى بىتەرەپ قىلىدىغان گەپ. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنىڭكى ئۆزىنى شەرئىيدە ئەزىل قىلدى دەيدۇ، شۇ ۋاقىتتىكى تىلدا. شۇ ۋاقىت تىلدا نېمە دەيدۇ ئۇنى؟ ئەزىل قىلدى دەيدۇ. ئەمدى بۇ ئىشنى نېمە ئۈچۈن قىلىدۇ؟ بۇ ئىشنى قىلىشنىڭ ئۆزى، ئەرنىڭ ئۆزى شۇ ئايالدىن بالا تۇغۇشنى تەلەپ قىلمايدۇ. ئۇ چاغدا نېمە بار؟ مانا قۇل بار، قۇللۇق ئاياللار بار. مانا مۇشۇنداق قۇل ئاياللارنىڭ ئۆزىنىڭكى قۇل ئايال ئالغان بولسا، ئۆز ئىختىيارى بىلەن قانداق قىلسا ئۆزىنىڭ مۈلكى. ئەمدى شۇ جەرياندا ئەگەر شۇ ئىشلار بولۇپ، ئۇ ئايالنىڭ ئۆزىدىن بىر بالا تۇغۇلۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئايالنىڭكى ئۆزى، قۇل ئايالنىڭ ئۆزى ئۇممۇل ۋەلەد بولىدۇ. ئۇممۇل ۋەلەد بولغاندىن كېيىن، يەنى بالىسىنىڭكى نېمە؟ ئاپىسى بولىدۇ. بالىنىڭكى ئاپىسى بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭ ئۆزى سېتىشقا، مانا ھېچقانداق ۋاقىتتا بىر يەرگە ھەدىيە قىلىشقا ئۇ قەتئىي بولمايدۇ. قەتئىي بولمىغاندىن كېيىن بۇ ئايالنىڭ ئۆزى ئۆلگەندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئاپتوماتىك ھالەتتە ئازاد بولۇپ كېتىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئا بالىنىڭكى ئۆزى، مانا ئا ئايال ئۆلگەن، دېمە، ئا ئەرنىڭ ئۆزى ئۆلگەندىن كېيىنلا بۇ ئاپىنىڭكى ئۆزى بالىنىڭكى مۈلكى ئۆتۈپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بالا بىلەن، ئانا بالا بىلەن، ئاتا بالا بىلەن ئوتتۇرىسىدا ھېچقانداق قۇللۇق سابىت بولمايدۇ. مانا بىر ئادەمنىڭكى ئاتىسى يا ئاپىسى ياكى بىر ئادەمنىڭكى ئوغلى يا قىزى بىر ئادەمنىڭ ئۆزىگە شۇنداق ئاپتوماتىك مۈلۈك ئۆتۈپ قالغاندىن كېيىن ئۇنى ئازاد قىلمىدىم دېمىسىمۇ ئاپتوماتىك ھالەتتە ئازاد بولۇپ كېتىدۇ. چۈنكى قۇللۇقچى يوق بۇلارنىڭ ئوتتۇرىسىدا. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇنىڭدىن قورقۇپ، ئۇ چاغدا ئەر كىشىنىڭ ئۆزى ئاشتاق قىلىدىكەن. ئاشتاقچۇ قىلىدىكەن. ئەمدى ئۆزىنىڭكى ئايالى بولسىمۇ شۇنداق قىلغان ئىش باركەن. ئۆزىنىڭ ئايالىنىڭ ئۆزىدىمۇ، مېنى بۇ ئايالىم بالىلىرىم جىق بولۇپ كەتتى. ياكى بالىلىرىم كىچىك، يا بالىلىرىم، ئايالىم نېمە، ئاغرىق، كېسەل. بۇنىڭدىن كېيىن ئۇ تۇغۇشقىچە بولمايدۇ. يا بىر مەزگىل، بىر نېمە قىلسۇن، ۋاقىت ئۆتسۇن. ئۇنىڭدىن كېيىن بولىدۇ دېگەندەك مۇشۇنداق بىر ئىشنى قىلىدىغان ئىشلارچۇ باركەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئىشنى قىلىدىغان ئىشچۇكەن. ئەمدى بۇ ئىشنىڭكى ئۆزى بىزنىڭكى دىنىي تەرەپتە قانداق؟ ئىسلام دىنىمىز نېمە دەپ قارايدۇ بۇ ئىشقا؟ تۆۋەنكى ھەدىسكە قارايمىز ئەمدى. جابىر رەزىياللاھۇ تائالادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى جابىر، بېرىتتۇق بىز، مانا ئەزىل قىلىتتۇق. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا بىز نېمە قىلىتتۇق؟ ئەزىلچۇ قىلىتتۇق. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مەن مۇشۇ ھەدىسكە قارىغان ۋاقتىدا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بار ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى ئەزىل قىلىتتۇق دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىشنى نېمە قىلدى؟ بىلدى. قانداق بىلىدۇ؟ ئۇ ئەزىل قىلغاننىڭ ئۆزى بىلىشنىڭ ئۆزى بىر قانچە خىل ئۇسۇللىرى بار. مەسىلەن، بىر ئادەمنىڭ ئۆزى بىر توي قىلغان ۋاقتىدا ھېچ بولمىدى دېگەندە، مانا بىرەر يىل يا بىرەر يېرىم يىلنىڭ ئىچىدە تۇغىدۇ. قارىغان ۋاقتىدا تۇغمىغاندىن كېيىن نېمە قىلغان گەپكەن؟ بۇ نېمە قىلىدۇ؟ ئەمدى تۇغماسلىق بولۇشى مۇمكىن ئىككىسىنىڭ بىرسى. ئۇ بىر قىسمەن ئەھۋال. ئەمما شۇنداق تۇرۇقمۇ بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلمايدىغان گەپ، ئۇنى، مانا ئۇ تۇغمايدىغان گەپ. يا بىر ئىككى يىل ئۆتۈپ كېتىدۇ. ھە، شۇ يەردىن قارىغان چاغدا ئەرز قىلىدىغان ئوخشايدۇ دەيدىغان گەپ. مانا مۇشۇنداق ئىش بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلىدىغان گەپ، ئۇ چاغدا بىلىدىغان گەپ. بىلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرا ھېچقانداق نېمە قىلغىنىڭلار، نېمە ئۈچۈن بالاڭ بولمايدۇ دېمەسچىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈكۈت قىلغاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ تەقرىر بولىدۇ، قىسىڭچۇ بولىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئۇنداق ماھىيىتىدىن چىققان مەزمۇنچۇ شۇ. ئەمدى ئىككىنچى ھەدىس. دېدى ئەمەر، خەۋەر بەردى ماڭا ئاتا. دېدى ئاتا، ئاڭلىدى بۇ ئاتا جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى جابىر. بېرىتتۇق بىز، ئەرز قىلىتتۇق. مانا، نەدە؟ ئەرز قىلىتتۇق، ۋاھالۇكى قۇرئانى كەرىم چۈشۈۋاتىتتى. ئايدىستا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا قىلىتتۇق، دېدى. مانىدا قۇرئان چۈشۈۋاتقان ۋاقىت. قۇرئان چۈشۈۋاتقان كىم؟ قايسى ۋاقىت؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھايات ۋاقىت. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھايات ۋاقتى ئۈچۈن شۇ قۇرئان كەرىم چۈشىدۇ. يەنى دېمەك، بۇ بىر قەدەر نېمە ئۇ؟ بىر قەدەر مۇھىم. قۇرئانى كەرىم چۈشكەن ۋاقتىدا بىز ئەرز قىلدۇق دېگەن گەپ، ئەرز قىلدۇق، قىلمىدۇق دېگەن گەپنى كىم بىلىدۇ؟ ئاللا تائالا بىلىدۇ. ئەگەر بۇ ئىشنىڭ ئۆزى ئاللانىڭكى دەرگاھىدا توغرا بولمىغان بولسا، دەرھال ئايەت چۈشۈپ، بۇنداق قىلماڭلار دەيدۇ. ھەممە ئىشنى ئاللا نېمە قىلىدۇ؟ ھېچ ئۆزىدە بۇنى بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىم چۈشكەن ۋاقتىدا بىز ئەرز قىلغان بولساق، ئۇ چاغدا ئاللا تائالا تەرەپتىن قۇرئاندا يا قىل، يا قىلما دېگەن ئېنىق بولمىغاندىكىن، بۇ نېمە ئىكەن ئۇ؟ بۇ بەندىلەرنىڭ ئۆزىنىڭكى ئىختىيارى ئىشكەن. ئۇ قىسچۇ نېمە ئىكەن ئۇ؟ بولىدىكەن دېگەن نېمە چىقىدۇ؟ گەپچۇ چىقىدۇ. يەنە جابىر، ئۈچىنچى ھەدىس. يەنە جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن ئەمدى، يەنە رىۋايەت قىلىنىدۇ. دېدى جابىر، بېرىتتۇق بىز ئەرز قىلدۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا، ۋاھالۇكى قۇرئانى كەرىم نېمە قىلىۋاتىتتى؟ چۈشۈۋاتىتتى. مانا ئەمدى، ئانا ئىككىنچى ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانى يوق. مانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانى ھەم قۇرئانى كەرىم چۈشكەن ۋاقىت دېدى. دېگەندىن كېيىن يەنە ئۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يا ئاللا تائالا ۋەھىي قىلىپ ئايرىم. مانا ۋەھىي نېمە؟ مەنىۋى. بۇنى ۋەھىي قىلىش ئارقىلىق، قۇدسىي، ھەدىس قۇدسىي ئارقىلىق يا ئۇنى دېمەكلىك، يا قۇرئانى كەرىمدە ئۇنداق بىر ئايەتكە چۈشمەكلىك. چۈشمىگەندىكىن بىز ئۇ ئىشنى قىلغاندىكىن، ئاللا بىلىپ تۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ئىكەن؟ ئۇ ئىشنى قىلسا بولىدىكەن. بۇ نېمە ئىكەن؟ رۇخسەتكەن. دەپ، مانا مۇشۇ گەپچۇ چىقىدۇ ئەمدى. ئەمدى ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ بۇ ئۈچىنچى ھەدىس ياكى تۆتىنچى ھەدىس. دېدى بۇ ئەبۇ سەئىد، يەتتۇق بىز بىر ئولجىغىچۇ يەتتۇق بىر ئۇرۇشتا. مانا بەنى مۇستەلىق يەرگە بارغان ۋاقتىمىزدا شۇ يەردە مانا بۇلار رەسمىي ئۇ يەردە ئۇرۇش قىلىپ، ئۇ يەردىكى ئەرلەرنى، ئۇ يەردە ئۇرۇشتا ئۇ كاپىرلارنى مەغلۇپ قىلىپ، ئەرلەرنى ئۆلتۈرۈپ، قۇل قىلىپ، شۇنىڭ بىلەن ئۇ ئەرلەرنى ئۆلتۈرۈپ، جىھاد ئۇرۇش قىلىدىغان، ئۇنىڭدىكى قىز ئوغۇللىرى، بالىلىرى، كىچىك بالىلىرى قۇل قىلىدىغان گەپ. قۇل قىلغاندىكى شۇ ۋاقىت ئۆزىدە بىز نېمىگە يەتتۇق؟ مانا قۇل ئاياللارغىچۇ ئەسىر قىلىپچۇ بۇنى ئولجىچۇ ئالدۇق. شۇنىڭ بىلەن بىر بىز نورمالدا بىز نېمە قىلدۇق؟ ئاياللارغا نېمە ئىش قىلىۋاتىپ بىز ئەرز قىلدۇق. نېمە قىلدۇق؟ بۇنى ئەرز قىلدۇق. شۇنىڭ بىلەن ئەرز قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بۇ ئىشنى سورىدۇق. مانا مۇشۇنداق ئىشنى قىلىمىز، يا رەسۇلاللا. مۇشۇنداق، نېمىشقا؟ چۈنكى ئۇ ئاياللارنى قۇل قىلىپ ئالغان ۋاقتىمىزدا، مانا ئاشۇ جىنسىي مۇناسىۋەت قىلغان ۋاقتىدا، ئەگەر بالا تۇغۇلۇپ قالسا، ھامىلىدار بولۇپ، ئۇ ئايالنىڭكى ئۆزى نېمە بولىدىغان گەپ ئۇ؟ ئۇنىڭكى ئۇممۇل ۋەلەد بولۇپ، ئۇنى ساتالمايدىغان گەپ. ساتالماي ئۆزىنىڭكى مۇلك ھالەتتە شۇ ئۆلگەن قەدەر بۇ تۇرىدۇ. قاچانكى ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە بۇ ئايالنىڭكى ئۆزى نېمە بولۇپ كەتكەن گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئازاد بولۇپ كەتكەن گەپ. ئۇنداق بولغاندىكىن شۇنداق ئىش بولمىسۇن دەپ قىلىدىغان گەپ بۇ ئىشنى. شۇڭا بۇ گەپنى دېگەندىكى پەيغەمبەر بىز سورىدۇق. سورىساق پەيغەمبەر دېدىكى، ئەۋە ئىننەكۇم لەتەفئەلۇن. ئايا جەزمەن سىلەر بۇ ئىشنى جەزمەن قىلامسىلەر؟ مۇشۇ ئىش قىلغان ئىش بارمۇ؟ دەپ پەيغەمبەر بۇ گەپنىڭكى ئۆزىنى ئۈچ قاتارچە سورىدى دەيدۇ. مۇشۇ ئىشنى قىلامسىلەر؟ دەپ. دەپ ئاندىن پەيغەمبەر دېدىكى، ئەمدى بۇ يەردە مۇنداق ئىشنى قىلامسىلەر دېگەنلىكنىڭ ئۆزىدىن بۇ يا ئىنكار قىلىش ياكى بۇنىڭغا ھەيران قېلىشنىڭكى ئۆزىنىچە بىلدۈرىدۇ. بۇ مەزمۇن شۇ. ۋاي، شۇ ئىشنى قىلامسىلەرما؟ ۋاي، شۇ ئىشنى قىلامسىلەرما؟ بۇ قانداق قىلىدىغان دېگەندەك، ئەمدى ھەيران قالغاندەك ياكى بۇ يەنى ئىنكار قىلغاندەك بىر ئىشنى بىلدۈرىدۇ. لېكىن بۇ ئىنكار ئەمەس. نېمىشقا تۆۋەنكى ھەدىس شۇ؟ دېدى ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما من نسمة كائنة إلى يوم القيامة إلا هي كائنة دېدى. مانا يوق ھېچقانداق بىر جان. يەر شارىدا ھەر قانداق بىر ئىنساننىڭكى ۋۇجۇدىغا كەلگەن بىر جان نېمە يوق بولغۇچى، مانا بولىدىغان بىر جان يوق قىيامەتكىچىلىك. قىيامەتكە ئاللا تائالا مانا شۇ ياراتقان تارتىپ ئادەم ئەلەيھىسسالامدىن قىيامەتكە بولغان، مانا قانچە، قانچە جان بولىدۇ، قانداق ئادەم تۇغۇلىدۇ، قانچە ئادەم تۇغۇلىدۇ، ھەممىسى يوق. سىز ھەر قانداق بىر نەرسە توسالغۇ قىلسىڭىزمۇ، مانا ئۇ جەزمەن نېمە قىلىدۇ، ئۇ بولىدۇ. سىز ئەزىلى قىلسىڭىزمۇ بولىدۇ. مەسىلەن، سىزدىن يا ئايالدىن مۇشۇنداق بىر پەرزەنت تۇغۇلماقچى. تۇغۇلماقچى بولغاندىن كېيىن، ئاللا تائالا شۇنى بەكىتىۋاتقان بولسا، سىز ئەزىلى قىلىڭ، قىلماڭ. بۇ ئىشنىڭ ئۆزى مانا ئاللا ھەر يول بىلەن بۇنى ۋۇجۇدقا چىقىدۇ. بۇنىڭ ئۈچۈن بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سىز نېمە دېگەن گەپ بولدى بۇ؟ سىز ئۇ ئەزىلى قىلامسىز، قىلمامسىز، ئۇ سىزنىڭ ئىشىڭىز. ئۇنداق بولغاندىن كېيىن، ۋاي ماڭىچۇ، بۇنىڭدا ئاياللارنىڭ ئۆزىدىن مانا بالا تۇغۇلۇپ قالمىسۇن دەپ قىلسىڭىزمۇ، ئەمما بالا تۇغۇلۇپ قالغان ئاللا ئاشتاق قىلغان بىر ئامال قىلىپ، ئايالنىڭ قورسىقىغا قالىدۇ. مەيلى ئۇ ئىشنى قىلىڭ، قىلماڭ، ئۆزىنىڭ ئىشى. دېگەن نېمىكەن؟ بۇچۇ، بۇ گەپچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ ھەدىسقا ئاساسەن، يەنى ئەزىلى قىلىشنىڭكى ئۆزى نېمىكەن؟ بۇ دۇرۇسكەن. شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. ئەمدى بۇنىڭغا ئاساسەن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا سەھىھ مۇسلىم ۋە ئۇنىڭدىن باشقا بىر مۇنچە نېمىلەر بار، ھەدىسلەرچۇ بار. شۇنىڭدا بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇنداق بىر ئەزىلى قىلىشنىڭكى ئۆزى بۇ ۋەدەتۇ سۇغرا. يەنى كىچىك يېلىق بالىنى، مانا بۇ ۋەدەتۇ سۇغراكەن، بۇ يەنى كىچىك قىز بالىلارنى تىرىك ئۆلتۈرۈش بولىدۇ. ئۇ چوڭ نېمىتى ئەرەبلەرنىڭ ئۆزى بالا تۇغۇلۇپ بولغاندىن، قىز بالا چوڭ بولغاندا ئاپىرىپ تىرىك يەرگە چۈشۈپ كۆمۈۋاتىدۇ. مانا بۇنىڭكى ئۆزى شۇنداق ئاشتاقچۇ بولىدۇ، بۇ كىچىكى دېگەن بىر ھەدىسلەر بار. ھەم بەزى ھەدىسلەردە پەيغەمبەر بۇنى توسقان بار. ئۇنداق بولغاندىكىن سەھىھ بۇخارىي ۋە باشقا يەردىكى مۇھەددىس ئالىملارنىڭ ھەدىسىدىكى بۇنىڭكى قانداق دەيمىز؟ بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز مۇنداق دەيدۇ. ئۆلىمالىرىمىز ئۇ چاغدا ئاياللارنىڭ ئۆزى ئىككى خىل. بىرسى ھۆر ئايال، يەنە بىرسى قۇل ئايال. ئەمدى قۇل ھەم ھۆر ئايال بولغاندىن كېيىن جىنسىي مۇناسىۋەت قىلغان ۋاقتىدا جىنسىي مۇناسىۋەتنىڭكى ھېلىقى مەنىنىڭكى چىقىشنىڭ ئۆزى، رەھمىگە چۈشۈشنىڭ ئۆزى بۇ كىمنىڭ ھەققى؟ ئايال كىشىنىڭ ھەققىمۇ ياكى ئەر كىشىنىڭمۇ يا نېمە؟ دېگەندەك مۇشۇنى تەتقىق قىلىش ئارقىلىق ئۆلىمالىرىمىز بۇنىڭغا قاراپ ئىككى خىل بۆلگەن. بىرسى قۇل ئاياللار، يەنە بىرسى ھۆر ئاياللار. قۇل ئايال كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇنىڭكى ھېچقانداق ۋاقتى ئۆزىدە بۇ قۇلدىكى ھېچقانداق ھەققى بولمايدۇ. ھەق بولمىغاندىن كېيىن بۇ ھەقنىڭ ئۆزى ئەرنىڭكى ئۆزىدە. ئەگەر ئەرنىڭ ئۆزى كۆڭلى خالىسا، ئەزىلى قىلسىمۇ بولىدۇ، قىلمىسىمۇ بولىدۇ. مانا بۇچۇ بولىدۇ. ئەمما ھۆر ئايال كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ ھۆر ئايالنىڭ ئۆزىدىن بۇنىڭ ئۆزى ئاياللاردىن سوراش كېرەك. نېمىشقا؟ چۈنكى بۇ نەرسىنىڭ ئۆزى ئايالنىڭ ھەققى. ھەققى بولغاندىن كېيىن مۇشۇنداق قىلىمەنمۇ، ماقۇل دەمسىز يا دېمەمسىز دېيىش كېرەك. بۇنى نېمە قىلىش؟ سوراش كېرەك. ئەگەر ئۇ ئايال، ياق، مەن ئۇنى ئۇنىمايمەن، ئۇنداق قىلساڭ. چۈنكى ئۇ لەززەت تېخىمۇ نېمە بولۇش ئۈچۈن ئۇ ئايالنىڭ ھەققى بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ھەقنىڭكى ئۆزى مېنىڭكى ھەققىمدە بولغان، مەن ھۇزۇر ھالاۋەت ئېلىش، مانا بۇنداق بىر لەززەت ئېلىش دېگەن گەپنىڭ ئۆزى بۇنداق ۋاقىت ئۆزىدە مەن كەم بولۇپ قالسىمۇ مەيلى دېسە، ئۇ چاغدا ماقۇل دەپ ئۇنى سىز ئەزىلى قىلىشقا بولىدۇ. ئەمما ئۇ ئايالنىڭ ئۆزى ياق دەپ قالساچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ قارايدۇ. ئەمدى ھەر ئىككىلىسى مەسلىھەتلىشىپ، مەسىلەن، ئاشتاق قىلىمىز دېسە، ئۇ چاغدا ئۇ بولىدۇ. ئۇ نېمە بولىدۇ؟ مەسىلەن، بالىمىز نېمە؟ ھازىر كىچىك. مانا ئارقا-ئارقىدا تۇغۇلۇپ كەتتى. مانا بىر چوڭ قىلغىلى بولمايدۇ. ياكى ئاياللارنىڭ ئۆزى، ئايالىم ئۆزى نېمە؟ سىلىنىڭ مىجەزىڭىز تۆۋەن. مۇنداق ئاجىزلىشىپ كەتتىڭلار، مانا ئاجىزلىشىپ، مۇنداق كەتتىڭلار. ئۇنداق دەپ مۇشۇنداق بىر ئىشنى شۇ توختىتىپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا ئامال قىلىپ ئۆزى بىر ئۆلگۈچە ئاپىرىپ، مانا ئۇنداق نېمىنى ھەممىنى بوغۇپ، ئىككىنچى ھەرگىز ھەر قانداق ئىش بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇغمايدىغان ھالەتكە ئەكىۋېتىشنىڭكى ئۆزى بۇ دۇرۇس ئەمەس. نېمىشقا؟ بۇ ئاللا تائالا ياراتقان ھېلىقى مەخلۇقاتنىڭ ئۆزىنى بۇ ئۆزگەرتىش بولىدۇ. مۇسىبەت بولىدۇ. تەغيىرۇ خەلقىللا دېگەنچۇ بۇ دائىرىگە كىرىدۇ. ئەمما ئۇنداق قىلماي، مانا ئۇنداق قىلماي ياكى بىر ئىككى يىل ۋاقىت دېگەندەك مۇنداق بىر ئىش بولغان بولسا، ئۇ چاغىمىزدا ۋاقىتلىق بولغان بولسا، بۇ ئۇنداق رەسمىي بىر ياكى ئۇنى ئوپېراتسىيە قىلىپ ئېلىۋېتىش، يا توسۇۋېتىش، يا قەتئىي قىلغىلى بولمايدىغان مۇنداق قىلىۋېتىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى ئۇنداق قىلىشنىڭكى ھەر خىل شەكىللىرى ھازىر. بىر ئىش لېكىن ئۇنى ئېلىۋاتىمىز ياكى ئۇنى ئۇ دېسە، ئۇنىڭدىكى ئۆز ئەسلىمۇ كېرەك. باشقا ھەرگىزچۇ بولمايدۇ ئەمدى. باب القرعة بين النساء إذا أراد سفرا. چەك تاشلاشنىڭكى بابىدۇر، ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا قاچانكى ئىرادە قىلسا، ئۇ ئەرنىڭ ئۆزى بىر سەپەر قىلىشنى. سەپەر قىلىشنىڭ ئۆزىنى ئىرادە قىلغان ۋاقتىدا ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا چەك تاشلاشنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر بۇ. ياكى ۋاجىپ ئەمەسمۇ؟ قىلىش كېرەكمۇ يا قىلماسلىقچۇ كېرەك؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب. ئەمدى ئەسلىدە ئەر ئايال ئەمدى. ئەر ئايال بىر ئەر بىر ئايالنى ئۆتۈشچۇ كېرەك. ئەسلى قائىدە جۈپ مانا بۇ ئەر ئايال بولغاندىن كېيىن بۇنىڭ ئېتىبارى بىلەن بۇ مۇشتاقچۇ بولىدۇ. ئەمما ئۇنىڭدا ئايەتتىن ئائىلىسى دېگەندەك، ئەگەر ئاياللارنىڭكى ئەھۋالى ئاشۇنداق يېشى چوڭىيىپ كېتىپتۇ ياكى بولمايدۇ كېسەل بولۇپ قېلىپ، بىر ئىش بولۇپ قېپتۇ. ئۇ ئايال مانا ئايەتكە ئاساسەن رۇخسەت بەردى. رۇخسەت بەرگەندىن كېيىن ئىككىنى ئالامسىز، ئۈچنى ئالامسىز، تۆتنى ئالامسىز، چېكى تۆت. ئۇندىن ئوشۇقچۇ ئالسىڭىزچۇ بولمايدۇ دەپ بەرگەتتى. بەرگەتكەندىكى بۇنىڭغا قارىتا مانا ئاشۇنداقچۇ ئىش بولدى. بولغان ۋاقتىدا قانداق قىلىدۇ ئاندىكىن؟ ئۇنداق ۋاقتىمىزدا ئەگەر ئۆيدە بولغان بولسا، مانا تۆۋەندە كېلىدۇ. مانا ئۇ چاغىمىزدا كېچە-كۈندۈز بىر ئايالنىڭ، يەنە بىر كېچە-كۈندۈز بىر ئايالنىڭ، يەنە بىر كېچە-كۈندۈز بىر ئايالنىڭ مۇشۇنداق تەقسىم قىلىش بۇ ۋاجىپ، ئادىل قىلىش. شۇنىڭدەك قايسى ئايالغا قانداق بىر نەرسە ئېلىپ بەرگەن بولسا، شۇ ئېلىپ بەرگەن نەرسىگە ئوخشاش شۇ ئالىدۇ. بۇنىڭغا ئانداق مۇنداقچۇ قىلمايدۇ. ھەممىسى بۇ ئادالەت. مۇشۇنداق بولغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇنداق ئىككى يا ئۈچ، تۆت ئايالنى ئالسىچۇ بولىدۇ. ئەگەر ئۇندىن قورقۇپ قالسا، مانا ئايەتكە ئاساسەن، نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا ئادالەت قىلالمايكەنمەن دەپ قورقۇپ قالغان بولسا، ئۇ چاغدا دەيدۇ، نېمە دەيدۇ؟ فَوَاحِدَةً. سىز بىر ئاياللا ئۆتۈڭ دېگەن نېمە بۇ ئايەت بار. بۇنداق ئۆتۈش كېرەك. ئەڭ مۇھىمى نېمە؟ ئادالەت. ھەم قۇدرىتىچۇ يېتىش. شۇ قانچە ئايال ئالغان بولسا، شۇنىڭ ئۈچۈن كۈچ يېتىش. بىر كۈچ يەتمەي، ئىقتىسادىي، جىسمانىي ۋە ئۇنىڭ باشقا تەرەپتىن كۈچ يەتكەن بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئېلىشقا ئۇ رۇخسەت. بۇ رۇخسەت ئېلىڭ دېگەن گەپ ئەمەس. شۇنداق بىر ئەھۋاللار يۈز بەرگەن ۋاقتىدا، مانا شۇ ئايەتنىڭ چۈشۈشكە سەۋەبى بەدر ئۇرۇشىدىن كېيىن، نېمىدىن كېيىن؟ ئۇھۇد ئۇرۇشىدىن كېيىن چۈشكەن بىر ئايەت بۇ. شۇ ۋاقتىدا بىر ئۆلگۈچە مەدىنە كىچىك جەمئىيەتنىڭ ئۆزىدە مانا 70 دانە ئەرنىڭ ئۆزى شېھىت بولۇپ كەتكەن، 70 نەچچە دانە. ئۇنداق بولغاندىكىن كىچىك بىر جەمئىيەتنىڭ ئۆزىدە، بۇ كىچىك بىر كوللېكتىپ نېمىنىڭ ئىچىدە بۇ ئىنسانلار قانداق قىلىدۇ؟ يا دۆلەت يوق، دۆلەت رەسمىي قۇرۇپ تېخى نېمە يوق، ھەممىسى ئىش يەيلىسى يوق، يەيلىسى يوق دېگەن بىر كەمبەغەل بىر ھالەت. ئۇنداق قانداق قىلىش ۋاقتى ئۆزىدە بۇنىڭكى بىردىنبىر ھەل قىلغان يېرى، ھەر ئادەم ئۆزىنىڭ كۈچى يەتكەن ۋاقتىدا مانا تۆت كىشىلىك ئېلىپ، ئۇ قېلىپ قالغان يېتىم بالىلار، تۇل ئاياللارنىڭ ئۆزىنى مۇشۇنداق نېمە قىلىڭلار، بۇنى بىتەرەپ قىلىڭلار دەپ چۈشكەن ئايەت. ئەمدى بۇنىڭغا ئاساسەن ئاشۇنداق قىپتۇ، ئىشلار يۈز بېرىپ، ئاشۇنداق ئالغان بولسا، ئۇ چاغىمىزدا سەپەر قىلماقچى بوپتۇ. سەپەر قىلماقچى بولغان ۋاقتىدا بۇ يەردە سەپەرنىڭ ئۆزى بۇ يەردە ئەمدى كېلىدۇ. سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە مانا بۇ قانداق قىلىدىغان گەپ؟ چەك تاشلايدىغان گەپ. چەك تاشلاشمۇ يا تاشلاش كېرەكمۇ يا كېرەك ئەمەسمۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىز ئوتتۇرىدا ئىختىلاپ بار. بەزى ئۆلىمالىرىمىز بۇنى چەك تاشلاشنىڭكى ھاجىتى يوق. نېمىشقا؟ چۈنكى بىر قانچە، يەنى ئۈچ يا ئىككى، ئۈچ، تۆت ئايال بولغان بولسا، شۇ ئايالنىڭكى ھەممىسى شۇ سەپەرگە لايىق ئىشلارنى ياكى ئۆينىڭ ئىچىدىكى ئىشلارنى ھەممىسى ئوخشاش قىلىدىغان ئۇنداقچۇ بولمايدۇ. بەزەنلىرى ئۆينىڭ ئىچىدە بەك ئۇستا، بەك نېمە، ماھىر. بۇنىڭغا ناھايىتى ئوبدان قارايدۇ. بەزىلەر سەپەرنىڭ ئىشىگە نېمە قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا قارىتا ئۇ چاغ چەك قىلماي، ئۇ چاغ ئايال ئوبدان ئەرگە ياردەم بېرىپ، مۇشۇنداق بىر ئىشنى قىلىپ، مۇنداق قىلىدىغان، ئۇنداق ماھىر، يەنى ئېپى بار بولسا، ئۇنى ئەچىقسۇن دەيدۇ. مانا قايسى ئايالنىڭ ئۆزى بەك ئوبدان دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بەزى ئۆلىمالار قانداق ئۇلارنىڭكى ئۆزى دەپ قاۋاپ دېدىمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇنى چىقىمەن، بۇنى چىقىمەن. لېكىن راھەت سەپەر قىلساق، راھەت بولىدىغان ئىش يوق. ئۇ چاغدا ناھايىتى ئېغىر يولدا ماڭىدىغان ئىش قىلىنمايدۇ ئۇ چاغدا. شۇڭا قانداق قىلغان گەپ؟ قاسىمدىن ئۆزى ئائىشە أو حية يۈگۈرۈپ بېرىپ ئۇنداق قىلغۇچە مەن ياق، ئۆزۈڭنىڭ ھەق مۇشۇنداق دېيەلمەيمەن. شۇ ئاچچىق كىرىپ مۇشۇنداقچۇ دېگەنتى. مۇشۇنداق ئىش بۇ ھەدىسنىڭكى ما يەردە مۇنداق دېيىشنىڭكى ئۆزى. بۇ نېمە؟ چەك تاشلايتتى دېگەن نېمە بار؟ مانا بۇ گەپچۇ بار. مانا مۇشۇ گەپنىڭكى ئۆزىدىن بۇ بابنى شۇ يەرگە كەلتۈردۇق. يەنى دېمەك، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىمۇ يەنە ئاشۇنداق ئوتتۇرىدا ئاشۇنداق ئىشلار بولىدىكەن. ئاشۇنداق شۇ بولىدىكەن. باب. باب المرأة تهب يومها من زوجها لضرتها وكيف يقسم ذلك. بۇ بىر بابتۇر. بىر ئايالنىڭ بابىدۇركى، ھىبە قىلىپ بېرىۋاتىدۇ ئۇ ئايال ئۆزىنىڭكى نۆۋەت كۈنىنى، ئۆزىنىڭكى ئېرىدىن بولغان نۆۋەت كۈنىنى ئۆزىنىڭكى زەررىسىگە. زەررەت. يەنى ئۆزىنىڭكى يەنە بىر ئەرنىڭ يەنە بىر ئايالى بار. ئېرىنىڭكى يەنە بىر ئايالى بولغان بولسا، بۇ ئايالنىڭ ئۆزىنى شۇ چاغدىكى ئەرەبلەرنىڭ ئۆزى نېمە دەيدىكەن بۇنى؟ زەررە. زەررەتتىم دەيدىكەن. زەررەتتى. بۇ نېمە دېگەن گەپ؟ زەررە دېگەن زىيان دېگەن گەپ بولىدۇ. زىيان دېگەن گەپ بولغاندىكىن، يەنە نېمە گەپ بار؟ يەنە بىر ئايالنىڭ ئۆزىنى، ئۇنى مېنىڭكى ماڭا زىيان يەتكۈزىدىغان ئايال. چۈنكى ئا ئايال بولمىغان بولسا، مەن ئا ئەرنىڭكى ئۆزىدىن ئومۇميۈزلۈك مەنپەئەت مەن ئالاتتىم. مېنىڭ قېشىمدا تۇرتتى، كېچە-كۈندۈز داۋاملىق بىللە تۇرتتۇق، مۇشۇنداق ئەھۋاللىشىپ شۇ ئۆتتۇق. ئەمما بۇ ئايال، مەن ئۆزى بۇ ئايال ما ئەرگە تېگىپ، مېنىڭكى شۇ ئالىدىغان شۇ ئىشىمنى زەرەر يەتكۈزۈۋەتتى دېگەن ئاساستا شۇ ئايال نېمە دەيدۇ؟ ئۇنى زەررەت دەيدۇ. زەررەت. مانا ئۆزىنىڭكى زەررىسى بولغان يەنە بىر ئەرنىڭكى ئايالىغا نېمە قىلىۋاتقان بولسا، بېرىۋاتقان بولسا، قانداق بولىدۇ؟ ۋە شۇنىڭدەك قانداق تەقسىم قىلىنىدۇ بۇ ئىشنى؟ بۇنى قانداق تەقسىم قىلىدۇ؟ مانا، قانداق تەقسىم قىلىدۇ ئەرنىڭ ئۆزى؟ شۇ ئۆزىنىڭكى نۆۋەت كۈنىنىڭ ئۆزى بۇ ئاياللارغا. مانا ئۇ بۇنى قانداق تەقسىم قىلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن سەۋدە بىنتى زەمئە ھىبە قىلغان ئىدى. ئۇ ئۆزىنىڭكى نۆۋەت كۈنىنى ئائىشەگە شۇ ھىبە قىلغان ئىدى. مانا ئاۋايەتتە دېگىنىمىزدەك، بۇ سەۋدىنىڭكى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە مانا يېشى چوڭىيىپ كەتكەن گەپ. يېشى چوڭىيىپ كەتكەندىن كېيىن ئەر بولمايدىغان گەپ. بۇ ئائىشەمكى ئۆزىنىڭكى كۈنىنى، نۆۋەت كۈنىنى ئۆزىنى مەن بېرىۋەتتىم، يا رەسۇل، مېنى قويۇۋەتمىسە، مەسىلەنكى، ئا دۇنيانىڭ ئۆزىدە ئاياللىرىڭ قوپاي دەيدۇ. ۋە بەردى پەيغەمبەر تەقسىم قىلدى پەيغەمبەر ئائىشەمگە. ئىككى كۈن تەقسىمچۇ قىلىدىكەن. ئادىل قىلىشنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنىڭ بابىدۇر ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا. يەنى بىر ئادەمنىڭكى بىر ئايالدىن باشقا ئىككى، ئۈچ، تۆت ئايال بولغان بولسا، شۇ ئايالنىڭ ئوتتۇرىسىدا جەزمەن ئادىل قىلىش پەرز. ئايەتكە ئاساسەن. نېمە ئۇ؟ پەرز. مانا بۇ ئايال قانداق قىلىدۇ بۇنى؟ بۇنىڭكى ئايال، بۇ ئادىل قىلىشنىڭ ئۆزى. مانا قانداق قىلىپ، ما ئايالنىڭ قېشىدا بىر كەچ كۈندۈز تۇرغان بولسا، ما ئەرنىڭ ئايالنىڭ قېشىدا بىر كەچ كۈندۈز تۇرىدۇ. ما ئايالغا نېمە ئالغان بولسا، ما ئايالغىمۇ شۇنداقچۇ نەرسىچۇ ئالىدۇ. ئەمما بۇ ئىككى ئايالدا بالىلىرى يا ئۈچ، تۆت ئايالدا بالىلىرى ئوخشىمايدىكەن. بىرسىنىڭ جىق، بىرىنىڭ ئاز بولغان بولسا، ئۇ چاغنىڭ نەپىقىنى شۇ بالىنىڭكى سانىغا قاراپ ئاز بولغان بولسا ئاز، جىق بولغان بولسا جىقچۇ قىلىپ بېرىدىغان گەپ. ئادالەت دېگەنچۇ مۇشۇ. مانا ئايالنىڭ ئۆزىگىمۇ، ما ئايالغا قانداق كىيىم-كېچەك ئالغان بولسا، ما ئۆيگە، مانا ئۆي ئەشيالىرى دېگەندەك قانداق نەرسە ئالغان بولسا، بۇ ئۆيگىمۇ شۇنداق قىلىدىغان گەپ. يەنە بىر ئۆيگىمۇ ئاشۇنداق قىلىدىغان گەپ. شۇ چاغىمىزدا بۇ ئادالەتنىڭكى ئۆزى زاھىر تەرەپتە بولغان نېمە؟ ئادالەت مۇشۇنداق قىلىش ئۇ پەرز. ئۇ نېمە پەرز؟ ئەمما شۇ ئاياللارنىڭ ئىچىدىن بىرنى ياخشى كۆرۈپ، بىرنى سەل مانداقراق كۆرۈش ياكى بىرنى ئۇنداقراق كۆرۈشنىڭ ئۆزى، بۇ نېمە بولىدىغان ئىش؟ بۇنىڭدا كۈچ يەتمەيدۇ. بۇنىڭدا نېمە يوق؟ ئادالەت يوق. نېمىشقا؟ چۈنكى قەلبنىڭ ئۆزىگە بىر ئادەمنىڭ ئۆزى قەلبكە ئىگە بولالمايدۇ. قەلب پەقەت نېمىنىڭكى ئىشى بۇ؟ ئاللانىڭ ئىشى. ئۇنداق ئۇنىڭ كۈچى يېتىدىغان نەرسە. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر ھەدىسى بار. مانا ئادالەت، بۇ يەردە ھەدىس كەلتۈرمەيدۇ. يەنە باشقا ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايشەدىن رىۋايەت قىلغان ھەدىسى. مانا ئەتىسى قوپۇپ، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق ئېيتتى: يا ئاللا، مېنىڭكى ئۆزۈمنىڭكى تەقسىماتىم، كۈچۈم يېتىدىغان تەقسىماتىم مۇشۇ. بۇنى قوبۇل قىلسا. ئەمما مېنىڭ كۈچۈم يەتمەيدىغان يەنە بىر نەرسە بار. بۇ نەرسە نېمە؟ قەلب ئەمدى. بۇ نەرسىنىڭ ئۆزى مەن ئۇنىڭ كۈچۈم يەتمەيدۇ. مەن ئۇنى نېمە قىلسا، ئۇنى ئەپۇ قىلسىلا دېگەن مۇشۇنداق نېمە بار؟ رىۋايەتچۇ بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ رىۋايەتكە ئاساسەن، بۇ شۇ ئۈچ يا ئىككى يا ئۈچ، تۆت ئايال بولۇپ قالغان بولسا، ھەممىنى قەلبىي تەرەپتىنمۇ ياخشى ئوخشاش كىرىپ كېتىش ناتايىن. ئۇنداق بولغاندىكىن قەلبىمىزدە ئانىڭ سەل مۇنداق، مۇنداق بار. بۇنىڭ كۈچى يەتمەيدۇ. ئەمما يەنە ئادالەت، زاھىر تەرەپتىكى نېمە بار؟ ئادالەت بولىدۇ. مانا ئاللا تائالانىڭكى، «ولن تستطيعوا أن تعدلوا بين النساء» دېگەن ئاللا تائالانىڭكى بىر ۋاسىئەن ھەكىمەن دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر، دەيدۇ ئەمدى. ئەمدى ۋە ھەرگىز قادىر بولالمايسىلەر شۇكى ئادىل قىلايسىلەر شۇ ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا. ئاياللارنىڭكى ئوتتۇرىسىدا نېمە قىلالمايسەن؟ مانا بىر قانچە ئاياللىرىڭ بولغان بولسا، مانا ھەر بىرسىگە ھەممە تەرەپتىن مانا ئادىل بولالمايسىلەر. كۈچۈڭ يەتمەيدۇ ئۇنىڭغا. ئۇ نېمە؟ يەنە شۇ باشقا ھەدىسكە ئاساسەن، ئۇنىڭكى ئادىل بولۇشىنىڭ ئۆزى زاھىرىي تەرەپ، يەنى ماددىي تەرەپ. مانا، مانىدا ئۆينى قانداق تۇتۇپ بەرگەن بولسا، شۇنداق تۇتۇپ بەرسىز. قانداق، مانا، بىر نەرسە ئالغان بولسا، شۇنداق قىلىسىز، زاھىرىي تەرەپتە شۇ. كېچىدە ياتىسىز. مانا ياتقان بولسا، ئۇ چاغدا بۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش قەلبنىڭ ئىشى. ئۇ چاغدا كۆڭلىڭىز تارتسا، ئۇنى، مانا مۇشتاق بوپتۇ ئۆتكەن كېچە، مانا مۇشتاق بولسۇن، ئۇنداق ئىش يوق. بۇ نېمە؟ كۆڭۈلنىڭكى خۇشنىڭ ئىشى. ئەگەر ئۇ ئاياللار ئۇنداق ئىش ئۇنداق بولمىغان بولسا، ئۇ چاغ گۇناھكارچۇ بولمايدۇ. نېمىشقا؟ ئانىڭمۇ شۇنداق بولغانتىمۇ؟ پەقەت شۇ بىر يەردە، شۇ بىر يوتقاندا، بىر ئۆيدە تۇرۇپ بەرسىڭىز بولىدۇ. ئۇنىڭدىكى ئىش ئەنە ئۆزىنىڭ ئايالىنىڭ ئىشى. شۇنى قىلالامدۇ، قىلالمامدۇ، ئۇمۇ ئۇ ئەرنىڭكى ئۆزى مايىل قىلىپ، شۇنداق قىلالايدىغان ئىش ئايالنىڭ قولىدا. ئايالنىڭ قولىدا بولغاندىن كېيىن بەزىلەر ئۇنىڭغا مايىل، بەزىلەر سەل تۆۋەن، يەنە بەزىلەر مۇنداق بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ قەلبنىڭ ئىشى بولغاندىن كېيىن ئۇ چاغدا مەن ئانىدىمۇ شۇنداق ئىش بولغاندا مانا دېگۈچىنىڭ ھاجىتى يوق. پەقەت سىز ياتقان ۋاقتىڭىزدا شۇنداق بىللە ياتىسىز، ئۆيدە تۇرىسىز، يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك، ئېلىپ بېرىدىغان نەرسە ئوخشاش قىلىسىز، بالىلار كىمنىڭ چوڭ بولسا سەل جىقراق قىلىپ بېرىسىز، شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ ئادىل بولىدۇ. ئەمدى بۇ يەردە ھەممە تەرەپتە سىلەر قادىر بولىدىغان ئىشنى قادىر بولالمايسىلەر. ئۇ قاۋۇ، مەن قەلبى ياخشى كۆرۈش. بۇ ئۈچۈن قادىر بولالمايسەن دېگەن نېمە ئايەت؟ مانا بۇ ئادىل قىلىشنىڭ ئۆزى پەرز. لېكىن ئادىل قىلىشنىڭ ئۆزى ئومۇمىي ئەمەس. بۇ ئايەتكە ئاساسەن، مانا ئادىل قىلالمايدىغان نەرسىمۇ بار. ئۇ بۇنىڭدىن نېمە ئۇ؟ سىرت. بۇ يەردىكى دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئائىشەمدىن قىلغان رىۋايەتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ ئاياللىرىنىڭ ھەممىسىگە تەقسىم قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيتتى؟ اللهم هذا قسمي فيما أملك ولا تلمني فيما تملك ولا أملك دەيدىكەن. يا ئاللا، مېنىڭكى مانا مەن كۈچۈم يېتىدىغان نەرسىنىڭ ئىچىدە تەقسىم قىلغىنىم مۇشۇ. مېنىڭ كۈچۈم يېتىدىغان قاۋۇ، بىر كۈن مانىدا، بىر كۈن مانىدا، بىر كۈن مانىدا ياتىمەن. ئەمما مەن ئىگە بولالمايدىغان نەرسىنىڭ ئۆزىدە مېنى مالامەت قىلمىسىلا. ئۇنى نېمە قىلمىسىلا؟ مەن سىلى ئىگە بولىدىغان، مەن ئىگە بولالمايدىغان بىر نەرسە بار. ئۇنى ئاشتاق قىلىپ قالسا، بۇنى نېمە قىلمىسا، مېنى تەنقىدلىمىس قىلمىسا دېگەن ھەدىس شۇ بار. بۇنىڭغا ئاساسەن قەلبىي تەرەپتىن ئانىڭدا، مانا ئانىڭ نۆۋىتى كەلگەن ۋاقىتتا ھەر قېتىم ئاشتاق ئىش بولىدىغان گەپ. ئەمما مانا كەلگەن ۋاقىتتا بولمايدىغان گەپ. نېمىشقا؟ قەلب ئۇ جايدا بولمايدۇ. قەلبنىڭ ئىشى ئەمدى ئۇ. شۇڭا بەزى رىۋايىتىمىزدە ۋەلەن تەستەتىئۇ، ۋە ھەرگىز قادىر بولالمايسىلەر. مانا ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا ئادىل قىلىشتا دېگەن گەپ نېمە دېگەن گەپ دېسە، بىرسىنى ياخشى كۆرۈپ ۋە كۆرۈش ۋە جىما ئىشىدا دېگەن رىۋايەت باركەن. چۈنكى ياخشى كۆرۈش ئاللانىڭ ئىشى. ئاللا قەلب بېرىدۇ، قەلبنىڭ ئىگىسى ئاللا. ئۇنى ئەرنىڭ بولۇپمۇ خۇشاللىق بولىدىغان تەرىپى. ئۇ دەيدۇ. بابۇ. إذا تزوج البكر على الثيب. ئەمدى يۇقىرىقى ھەدىس، نېمە، ئاشۇ بابقا ئاساسەن ئايال بولغان بولسا، ھەر بىرسىنىڭ قېشىدا دائىرە تەرەپتىن مۇشۇنداق تۇرۇش كېرەك. مانا نېمىنى قىلغان بولسا، شۇنىڭكى ئالدىغا ماددىي نەرسە كېرەكنىڭ ئۆزىدە شۇنى شۇ ئېلىپ بېرىش كېرەك، بېرىش كېرەك. ئەمدى يەنە بىر نەرسە. ئەمدى بۇنداق چاغنىڭ ئۆزىدە، ئەگەر بىر ئايال بولۇپ، ئىككى ئايال بولۇپ، ئۇنىڭدىن كېيىن بىر قىز يەنە بىر كۈندىن باشلاپ يېڭى ئايال بولغاندىن كېيىن ئوخشاش قالامدۇ يا پەرقى بارمۇ؟ بىر ئادەم قىز بالىنى شۇ ئايال، مەن چوكان ئايالنىڭ ئۈستىگىچۇ ئېپتۇ. يەنى ئۆزى ئايالنىڭ ئۈستىگىچۇ بىر قىز بالىنى ئېپتۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ قىلىنىدۇ. ۋە ئەگەر خالىسام مەن دەيمەن. لېكىن دېدى ئەنەس. سۈننەت نېمە دەپتۇ؟ سۈننەت. قاچانكى بىر ئادەم بىر قىز بالىنى، يەنى بىكىر دېگەن نېمە؟ ئەرگە تەگمىگەن بىر قىز بالا. مانا مۇشۇنى ئالغان بولسا، تۇرىدۇ بۇ ئادەم شۇ قىز بالىنىڭ قېشىدا 7 كۈن تۇرىدۇ. 7 كېچە كۈندۈزچۇ تۇرىدىغان گەپكەن. بۇ سۈننەت. ۋە ئەگەر ئالسا بۇ ئادەم بىر ئەرگە تېگىپ چىققان بىر ئايالنى ئالغان بولسا، تۇرىدۇ بۇ ئادەم، مانا ئۇ ئايالنىڭ قېشىدا 7 كۈن تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن رەسمىي ھەر بىرسىنىڭ قېشىدا بىر كۈندىن، بىر كۈندىن باشلايدۇ. مانا ئۇنىڭ تۇنجى قېتىمدا 3 كۈن تۇرۇۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇنى باشلاپ، ئاندىن كېيىن ھەر تۇرىدۇ. سۈننەت دەيدۇ. ئەمدى ئەگەر خالىسام مەن دەيدۇ، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دېسەم بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن گەپ بۇ. مەن ئۆز ئىجتىھادىم بىلەن دېمىگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن مەن بۇ سۈننەت دەپ دېدىم. سۈننەت دېگەن كىمنىڭ سۈننىتى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى دېگەنچۇ گەپ. سۈننەتچۇ مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. بابۇن. إذا تزوج الثيبة على، قاچانكى ئالسا بىر ئادەم سەييىب ئايالنى ئېپتۇ، بىكىرنىڭ ئېپتۇ. ئۇ چاغ قانداق قىلىدۇ؟ مانا مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. سۈننەتنىڭ قاتارىدىندۇر، قاچانكى بىر ئادەم بىر قىز بالىنى نېمىنى 7 كۈن تۇرىدۇ ۋە ئۇنىڭدىكى تەسلىم قىلىشنى باشلايدۇ. قاچانكى ئۇ ئادەم سەييىبنى بىكىرنىڭ ئۈستىگە ئالغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭ قېشىدا. دېدى ئەبۇ قىلابە، ۋە ئەگەر خالىسام مەن دەيمەن، جەزمەن ئەنەس پەيغەمبەر دېدى. پەيغەمبەر دېگەن مەن مەن بۇ بىر ئۆزۈنىڭ ئاياللىرىغا مانا بىر غۇسۇل ئايلاندىم. بولام. بىرىنچى قېتىم ئۇنداق بولغاندىكىن ئۇ ئايالنى، ئادەمنىكى شەھۋەت شۇنداق بەزەنلىرىنىڭ تەبىئىتىمۇ شۇ. باب دەيدۇ. قانداق خۇدا بېرىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قاچان قايتسا ئەسىردىن كىرتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاياللىرىغىچۇ كىرتتى. ئىرادە قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايشەمنىڭ كۈنىنى. قاچان ئايشەمنى قىلىش كېرەك؟ كۈندە بولغان ئىدى. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايشەمنى قىلىشنى ئۆلۈپ مېنىڭكى گېلىم بىلەن مېنىڭكى كىگىدىكىمنىڭكى ئارىسى ئىدى. يەنى مېنىڭ كۆكسۈمنىڭ ئارىسىدا. يەنى مۇشۇ پەيغەمبەر مۇشۇ يەردە يېتىپتىكەن. مۇشۇ يەردىكى ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلۈپ كەتتى دەيدۇ. ۋە ئارىلاشتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۈكۈرۈكى مېنىڭ تۈكۈرۈكۈمگە ئارىلاشتى. شۇنداق ھالەتتە ئۆلۈپ كەتتى. قانداق؟ مانا، باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، مانا، ئابدۇراھمان، ئەبۇ بەكرى، يەنى ئايشەنىڭ ئاكىسى بولغان. پەيغەمبەر شۇ ھېلىقى مىسۋاكنى چايلاپ كىرىدىكەن. قولىدا بار. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرىدىكەن. كۆرگەندىن كېيىن بۇنى ئىشارەت قىلىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشارەت قىلغاندىن كېيىن شۇڭا ئايشە بۇنى بىلىپ، شۇنىڭ بىلەن ئۇنى ئېلىپ، ئۇنى چىشلەپ، يۇمشىتىپ، يول قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. ئەر كىشىنىڭكى بەزى ئاياللىرىنى ياخشى كۆرۈپ، ئەر كىشىنىڭكى بەزى ئاياللىرىنى ياخشى كۆرۈشى مانا كاتتىراقتۇر بەزىسىدىن. مانا مۇشتاق بولامدۇ، بولمامدۇ؟ يەنى بىر ئادەم بىر قانچە ئايالى باركەن. شۇ ئايالنىڭ ئۆزى بەزىسىنى بەك ئوبدان كۆرىدىغان، ياخشى كۆرىدىغان، بەزىسىنى سەل تۆۋەن كۆرىدىغان، مانا مۇشتاق قىلسا بولامدۇ، بولمامدۇ، بۇنداق ئىش بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئۆمەر رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. كىردى ئۆمەر ھەپس رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كىردى. كىرىپ، ھەيران قالدۇرىدۇ. ئۇنىڭكى گۈزەللىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ياخشى كۆرۈشى ئۇنى نېمە قىلدى؟ چىرايلىق ھەم ياش. بۇ ئايالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەك نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. ياخشى كۆرگەندىن كېيىن، قىزىغا دەيدۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى بۇنى ياخشى كۆرۈپ، نېمە دېسە ماقۇل دەپ ئايشەمنىڭ نېمىسى قىلغاندىن كېيىن، مەنمۇ مۇشتاق قىلىمەن، ئاشتاق قىلغان ئىش، مەنمۇ ئاشتاق ئىشنى قىلىمەن دەپ، بۇنىڭغا دوراپ ئۇنداق سىزنى ئالداپ قويمىسۇن. نېمە؟ ئۇنىڭ ئالداپ قويمىسۇن. شۇنىڭ بىلەن دەپ شۇنداق نېمە قىلدى؟ نەسىھەت قىلدى. ھەپسىگە. ھەپسە قانداق ئۇ يەردىن چىقىپ كەتتى. چىقىپ كەتكەندىن، قاندىن كېيىن قىسقا سۆزلەپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. نېمە؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كەتتى دەيدۇ. كۈلۈپ كەتكەندىن كېيىن بۇ راست. چۈنكى ئايشەنىڭ گېپى چىقسىمۇ خوش بولىدىغان گەپ. چۈنكى بىر ئادەم يەنە بىر ئادەم ياخشى كۆرسە، ئىسمىنى ئاڭلىسىمۇ خوش بولىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېغىدىن لىققىدە شۇ كۈلۈپ قالدى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭ بىر قانچە ئايال بولغان بولسا، شۇنىڭ ئىچىدىن ھەممىنى مېنى ئوخشاش كۆرۈش ناتايىن. شۇنىڭ ئۈچۈن بەزىنى ئوبدان، بەزىنى مۇنداقراق كۆرۈشچۇ مۇمكىن. بۇنىڭ نېمە بولمايدۇ؟ خاتالىقچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مەن مۇشۇنداق ياخشى كۆردۈم دەپ، تاشقىرى تەرەپتىن بولغان مۇئامىلىنىڭ ئۆزىدە ئېگىز-پەس قىلىشقا بولمايدۇ. يەنى كۈچەيتىدىغان نەرسە. مانا مانىغا مانداقراق ئېلىپ بېرىپ، مانى بەكرەك ئوينىتىپ، مانى بەكرەك ئۇ يەر بۇ يەرگە ئاپىرىپ، مانى ئاپارماي، مانى ئوبدانراق نەرسە ئېلىپ بېرىپ، مانى مۇنداق قىلسا بولمايدۇ. لېكىن زاھىر تەرەپتىن سىز قانداق قىلغان بولسىڭىز، مەن مانى نەگە ئاپارغان بولسىڭىز، يەنە بىر كۈن ئۇنى ئۇ يەرگە ئاپىرىسىز. ئۇ يەرگە ئوينىتىسىز، بالا ۋاقتىنى ئېلىپ، ئۇ يەرگە سەپەر قىلىپ ئاپىرىسىز، مۇشۇنداقچۇ قىلىسىز. ئەمما ئۇنى ياخشى كۆرۈش مەسىلىسى قەلبىدە، ئۇ سىزنىڭچۇ ئىشىڭىز ئەمەس. بۇ كىمنىڭ؟ ئاللانىڭ ئىشى. ئۇ نېمە ئەمەس، ئۇ مەسىلىچۇ ئەمەس. سەن مانى ياخشى كۆرگەندىكىن، قالغاننىڭ ھەممىنى ياخشى كۆر دەيدىغان ئىش يوق دەيدۇ. بابۇل مۇتەشەببىھى بىما لەم يەنەل ۋە ما يۇنھا مىن ئىپتىخارى زەررەتى. مانا بۇ مۇتەشەببىھ. مانا شەبە دېگەن گەپ تويدى دېگەن گەپ. يەنى شەبئۇن. شەبئان دېگەن نېمە بولدى؟ مانا تويغان دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بىر نەرسىنىڭكى بابىكى تەشەببۇ قىلىشى ئۆزى ناھايىتى بەك مانا تويغانلىقنى نېمە قىلدى؟ ئۇ كىشىنىڭ ئۆزى مانا كۆرسەتتى. ئانداق بىر مەسىلىدىكى ئۇ ئادەم نېمە قىلمىدى؟ ئۇنىڭغا يەتمىدى. يەتمىدى. يەتمىگەن نەرسىنى ئاپىرىپ، بۇ ئادەم نېمە قىپتۇ ئۇنى؟ ۋاي، مەن ئانداق تويۇپ كەتتىم، مانداق نەرسە ئېۋەتتى، ماڭا مانداق ياخشى قىلىۋەتتى، دەپتۇ. زورىمۇ زور. دەپتۇ. ۋە دېسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا، دېسە بولامدۇ، بولمامدۇ؟ ۋە ئانداق بىر نېمىسى باركى، نەھى قىلىنىدۇ ئۇ نەرسىنى زەررىگە ئىپتىخار قىلىشتىن. قانداق؟ يەنە بىر ئايال باركەن ئادەمنىڭ. شۇنىڭ بىلەن ئايالنىڭ ئالدىدا ئۆزىگە نېمە قىپتۇ، پەخىر قىلىپ، مېنىڭ ئېرىم دېگەن ساڭا مانداق قىلىدۇ، ماڭا مانداق قىلىپ بەردى، ئانى قىلىپ بەردى، مانداق پەخىر قىلىپ، مانا مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ ئۇنداق قىلسىچۇ بولمايدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە تەشەببۇھكى، ئۆزى زورىمۇ زور تويمىغان نەرسە ئۆكرەنى ئۆزى مەن تويۇۋالدىم. يەنى ئۇ نېمە قىلدى؟ مەن قىلىۋالدىم. قىلمىغان نەرسە مەن قىلىپ بەردى، ئانى ئېلىپ بەردى، مانداق قىلىپ بەردى، ماڭا مانداق قىلغانتى دەپ ئاشۇ ھېلىقى يەنە بىر ئايالنىڭ قېشىدا غىتىلداپ مۇشۇنداق مېڭىپ، ئۇنى كۆز كۆز قىلىپ كۆردۈڭمۇ مانداق قىلىمەن دەپ، ئۇ يەردە ئوينىشىپ، مېنى ياخشى كۆردى دەپ، ئاندىن كېيىن قالغان ئايالنى ئىپتىخار قىلىپ، ئاندىن قىلىپ قويۇپ، ۋاي مانداق قىل دېيىشنىڭ ئۆزى نېمە بۇ؟ ھارام. چۈنكى بۇ ئىش نېمىگە ئاپىرىدۇ؟ ئاداۋەت ۋە ئۆچمەنلىككە شۇ ئاپىرىدىغان گەپ. ئادالەت، مانا ئاداۋەت ۋە ئۆچمەنلىككە ئاپارغاندىن كېيىن، بۇ چاغنىڭ ئۇنداق ئاپارىدىغان، ئۇ گەپنىڭكى ئۆزىگە ئاپارغاننىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئاپارغان ئىشى ئۆزى ھارام. ئۇنداق قىلىش ئۈچۈن بولمايدۇ. بۇ ئەمدى بىر ئادەم بىر قانچە ئايال بولغان بولسا، شۇ ئايال ئۆز ئوتتۇرىسىدا قانداق مۇئامىلە قىلىش؟ ئۇ ئايال قانداق مۇئامىلە قىلىدۇ؟ مانا ئېرىنىڭ ئۆزى قانداق قىلغان بولسا، مانا شۇ گەپنى دەيدۇ، ئۇنداق پەخىر قىلىدىغان، مانا قىلمىغان ئىشنى ئېرى بەرمىگەن نەرسە ماڭا بەردى دەپ، قىلمىغان ئىشنى ماڭا قىلدى دەپ، ئاشۇنداق ئانى ئاچچىقىنى كەلتۈرۈپ قىلىمەن، ئۆزەم مانداق قىلىمەن دېيىشنىڭ ئۆزى نېمە؟ ھارام. ئۇنداق قىلىشقا شۇ بولمايدۇ. مانا پاتىمىدىن رىۋايەت قىلىدۇ، پاتىمە بولسا ئەسمادىن، ئەسما بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. ۋە ھەدىس بايان قىلدى ماڭا مۇھەممەد مۇسەننا، دېدى، مۇھەممەد، ھەدىس بايان قىلدى سىلەرگە يەھيا، يەھيا بولسا ھىشامدىن، دېدى ھىشام. ھەدىس بايان قىلدى ماڭا پاتىمە، پاتىمە ۋە ئەسمادىن شۇنداق دەپ جەزمەن بىر ئايال دېدى، يا رەسۇلاللا، مەن ئۈچۈن بىر زەررە بار. يەنى زەررە نېمە؟ مېنىڭ ئېرىمنىڭ يەنە بىر خوتۇنى بار. ماڭا ئوخشاش. ئايا، ماڭا گۇناھ بولامدۇ؟ ئەگەر مەن تەشەببۇ قىلسام مېنىڭ ئېرىمدىن. يەنى مېنىڭ ئېرىمدىن زورىمۇ زور، مۇشۇنداق نېمە قىپتىمەن، ئۇ بەرمىگەن نەرسە ماڭا بەردى دەپ تويۇشنىچۇ ئاشكارا قىپتىمەن. تەكەللۇپ بىلەن. مانا ئانداق بىر نېمەسىنىكى ئۇ ئەرنىڭ ئۆزى نېمە قىلدى؟ بەردى. بەرگەن نەرسىنىڭكى باشقىسىنى مەن ئۇنى كۆز قىسىپ كۆرسىتىپتىمەن. ئۇنى قىلىپ بەردى، ماڭا قىلىپ بەردى، تەشەببۇئانە. مۇشۇنداق كۆرسەتتىم. كۆرسەتكەن بولسام، ئۇ چاغدا بەرمىگەن نەرسە بەردى دەپ، قىلمىغان نەرسىنى قىلدى دەپ، مۇشۇنداق كۆرسەتسەم شۇ ئايالغا بولامدۇ، بولمامدۇ؟ دەپ سورىدىم. سورىسام، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەل مۇتەشەببى بىما لەم يۇئتە كالابىسى سەۋبەي زۇرىن، دېدى. مانا زورىمۇ زور ئاشۇنداق، بەرمىگەن نەرسە كېرەكسىز بەردى دەپ ئاشۇنداق مانا ئاشكارا قىلغان كىشىنىڭ ئۆزى مانا ئانداق بىر نېمىسىگە بېرىلمىدى. بېرىلمىگەن نەرسە زور زور بەردى، تويۇپ كەتتىم، مەن ئۇنى قىپ كەتتىم، قىپ بەردى دەپ ئاشۇنداق قىلغان كىشىنىڭ ئۆزى مانا بۆھتاننىڭكى ئىككى كىيىمىنى كىيگەن ئادەمگە ئوخشاشتۇ. بۆھتاننىڭكى بىر تال كىيىم ئەمەس، ئىككى دانە بۆھتان چاپلىغان ئادەمگە ئوخشاش بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەرقانداق بىر ئىككى ئايال بولغان بولسا، بىر ئادەمنىڭ يا ئىككى، ئۈچ، ئۆز ئوتتۇرىسىدا ئېرى بەرمىگەن نەرسە كېرەكنى ئۆزى بەردى دەپ پەخىر قىلىش، شۇنىڭدەك ئۇنى قىپ بەرمىگەن نەرسىگە ۋاي قىپ بەردى دەپ ئاشۇنداق ھە دەپ كۆز كۆز قىلىش، ئۇنى شۇ سۈنئىي شەكىلدە ئاشۇنداق قىلىش ئۆزى بىر-بىرسىنى ئاداۋەت قىلىپ، بىر-بىرسىنى ھەسەت قىلىپ، ئاچچىقىنى كەلتۈرۈش يۈزىسىدىن مانا ئاشۇنداق قىلغان بولسا، بۇ نېمە ئۇ؟ ھارام. چۈنكى بۆھتان چاپلاشنىڭ ئۆزى ۋە ئۇنىڭ سەۋەب بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى ھەممىسى نېمىتى؟ ھارامتى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر بۇنىڭ ئوخشاش دېگەندىكىن بۇ نەرسە نېمە بولغان بولىدۇ؟ ھارامچۇ بولغان بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مانا ئىككى ئاياللىق، ئۈچ ئاياللىق يا تۆت ئاياللىق بولغان ئاياللار بولغان بولسا، ئۆزىنىڭكى ئوتتۇرىسىدا ئاچا-سىڭىلدەك مېھىر-مۇھەببەت، مۇشۇنداق بىر-بىرسى قېرىنداش، دىنىي قېرىنداش ھەم نېمە، ئەردى مەنپەئەتى بىر دېگەندەك مۇشۇنىڭ ناھايىتى ياخشى ئوبدان ئۆتۈش كېرەك. ئۇ چاغدا بىر-بىرسى پەخىر قىلىشىپ، بىر-بىرسى قىلىپ بەرمىگەن ئىشنى ماڭا قىلىپ بەردى دەپ، ئاشۇنداق نېمە قىلىدىغان، بىر-بىرسى چوڭ كۆرىدىغان، بىر-بىرسىچۇ خار كۆرىدىغان، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلىشقىچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ ھارام. مەن ئۈچىنچى خوتۇن، مەن ئىككىنچى، ئۈچىنچى خوتۇن بولدى دەپ، ئۇ چاغدا ئۇنداق قىلىپ، ئۇ قىزچۇ نېمە بولمايدۇ، ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ ئەمدى. ئۇ نېمە ئۇ؟ ناھايىتى ئېغىر گۇناھ ئەمدى. بابۇل غەيرەتى. ئەمدى بىر ئادەمنىڭ بىر قانچە ئايال بولغان بولسا، ياكى بىر ئادەم توي قىلغان بولسا، يا بىر ئايال توي قىلغان بولسا، مانا ئۆز ئوتتۇرىسىدا ئۆزىنىڭكى ياخشى كۆرگەن نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ، بىر-بىرسىدىن كۈنلەيدۇ. قانداق قىلىپ كۈنلەيدىگەن گەپ دېگەن گەپ؟ مانا ئۇنىڭدىن ئىككىنچى بىر ئادەمگە ئۇنى بەرمەسلىككە قىزغىنىپ، ئۇنىڭدىن قىلىمەن دەپ، يا مۇنداق قاراپ، يا بىر ئىش بولۇپ قالسۇن، ئاچچىقى كېلىدۇ. بۇ نېمە بولىدۇ ئۇنى؟ ئۇنى كۈنلەش شۇ دەيمىز. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئەرەبچە نېمە دەيدۇ؟ غەيرەت دەيدۇ. غەيرەت دەيدۇ. مانا بۇ ئەر-ئاياللارنىڭكى بىر-بىرسىدە كۈنلىشى، قايسى كۈنلەش توغرا، قايسى كۈنلەش شۇ توغرا ئەمەس. مانا ئەر-ئايال بولغاندىن كېيىن بىر-بىرسىگە كۈنلىسەك بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. مانا ئەسلىدە ھەر قانداق ئەركەك بولىدىكەن، ئەركەك مەيلى جانلىقلارنىڭ ھەممىسى شۇنداق، كۆپىنچىسى. بۇ ئەركەكلەرنىڭ ئۆزى ئۆزىنىڭكى چىشىسىنىڭ ئىككىنچى بىر ئەركەكنىڭكى كېلىشىدىن ئۇنىڭدىن نېمە قىلىدىغان گەپ، ئۇنىڭدىن قىزغىنىدىغان گەپ. ئۇنى دەپ ئاندىن كېيىن نېمە قىلىدىغان گەپ، ئۇنى قوغدايمەن دەپ، ئۇنى جېنىنى بېرىدىغان گەپ. بۇ جانلىقلارنىڭكى ئەسلى نېمىسى ئۇ؟ بىر-بىرسىدىن ئاشۇنداق قىزغىنىشنىڭكى ئەسلى تەبىئىتى بار نەرسە. بولۇپمۇ ئىنسانلارنىڭ ئۆزىدىچۇ، بۇچۇ بار. بۇ بىر ئىنسانلىق بىر نەرسە. ئەمدى بولۇپمۇ يەنە بۇنىڭ ئىچىدىن مۇسۇلمانلارنىڭكى تېخىمۇ شۇنداق. ئەمدى ھازىرقى كۈنى قارىساق، بۇنداق بىر كۈنلەشنىڭ ئۆزى نېمە ئازلاپ كەتتى. نېمە يوق؟ ھېچقانداق ئۆزى يا ئېرىدىن، يا ئايالىدىن، يا قىز بالىدىن كۈنلىمەيدۇ، ئاشۇنداق چىقىرىپ قويىدۇ. ھازىر زامان نېمە قىلىپ كەتتى؟ تەرەققىي قىلىپ كەتتى، ئانداق قىلىپ كەتتى، مۇنداق قىلىپ كەتتى. تېخى ئاشۇنداق يۈرسىمۇ، ئۇ چاغدا پەخىرلىنىدىغان بولۇپ كەتتى. مۇشۇنداق مانا دەييۇس، مۇشۇنداق بىر ھالەت زامانچۇ ياشاۋاتىمىز. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئەخلاق بۇزۇلۇپ، مانا مۇسۇلمان بىلەن كاپىرنىڭ ئوتتۇرىسىدا پەرقلەنمەيدىغان مۇشۇنداق ھالەتچۇ بولۇپ قالدۇق. شۇنىڭ بىلەن كاپىرلارنىڭ ئەسلى بۇنداق بىر خۇي بولمىغاندىكىن، ئۇلار قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭكى ئايالىدىن، قىز بالىنىڭ ئۆزىدىن نېمە قىلمايدۇ؟ ئۇنىڭدىن كۈنلىمەيدۇ. مانا كۈنلىمەي كاپىرلار نېمە قىلىدۇ ئەنە شۇنداق؟ ۋاي ئۆزىنىڭكى ئايالى چىرايلىق قىزلار چىقىپ شۇنداق ياساپ ئىككى تەرەپكە، ئىككى تەرەپ ئەچىقىپ، شۇ سورۇنلاردا شۇنداق توي-توكىلار كۆرسىتىپ، ئۇ يەر بۇ يەرگە ئاپىرىپ قىلسا دىكىلداپ يېنىغا مېڭىپ، ئاشۇنداق كۆز قىز قىلىدۇ. نېمىشقا؟ بۇنىڭدا ئالغان مەنپەئەتنىڭ ئۆزىنى مەن ئالالمايمەن. باشقا ئادەم ئالسۇن، قاراپ ئالامدۇ، مەن تۇتۇپ ئالامدۇ، بىر ئىش قىلىپ ئالسۇن دېگەندەك ئىشتىراك بىز. بىز نېمە سوتسىيال بۇ ئىشتا دەپ، بىز تېخى مەدەنىي دەپ ئاشۇنداق قىلىدىغان گەپ. بۇ ئىنساننىڭكى ئەسلى ئىنسانلىق تەبىئىتىدىن، شۇنداقلا ئەركەكلىك تەبىئىتىدىن كەتكەن گەپ بۇ، چۈشۈپ كەتكەن گەپ. ۋە دېدى راۋات، مۇغىرەدىن رىۋايەت قىلىپ، دېدى سەئد ئىبن ئۇبادە، ئەگەر كۆرسەم مەن بىر ئادەمنى مېنىڭ ئايالىم بىلەن بىللە تۇرغانلىقىنى كۆرسەم، بىر يەردە گەپلىشىپ بىللە تۇرغاننى كۆرسەم، جەزمەن ئۇرىمەن بۇ ئادەمنى قىلىچ بىلەن ئۇرۇۋېتىمەن، غەير مۇسەپپەھ. مانا ئۇنى نېمە قىلمىغان ھالەتتە سەپىھ، يەنى ئۇنى مۇنداق ھېلىقى، مەن قىلىچ بىلەن ئۇرۇۋەتكەندىن ئۇنىڭكى قىلىچنىڭكى ما يېنىنى قىلمىغان ھالەتتە. سەپىھ دەيدۇ، يېنىنى ما قىلىچنىڭكى ما ھېلىقى پېشانىدەك ما يان تەرىپى. يەنى ياننى قىلمىغان يېنىنى ئۇرمايمەن دەپ، بىسىنى ئاپىرىپ ئۇرىمەن دەيدۇ. ئۆلتۈرۈۋاتىمەن دېگەن بۇ گەپنى قىلدى. قىلغاندىكىن دېدى پەيغەمبەر، ئايا سىلەر سەئدنىڭكى كۈنلىشىدىن ھەيران قالامسىلەر؟ ئاجايىپ كۈنلىگەن بەك يامان ئادەمكەن دەمسىلەر؟ جەزمەن مەن بۇنىڭدىنمۇ بەك كۈنلەيمەن. ۋە شۇنداق ئاللا تائالا مەندىنمۇ بۇ نېمە قىلىدۇ؟ بەك كۈنلەيدۇ دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۈنلىشى زادى ئەر كىشىنىڭكى، يەنى ئىنساننىڭ كۈنلىشىنى بىز بىلىمىز. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭ كۈنلىشى نېمىدە كۈنلەيدۇ ئاللا؟ يەنى باشقا ھەدىسكە ئاساسەن، ئاللانىڭكى ھارام قىلغان نەرسە بار. ھارام قىلغان نەرسە ئۆزى كۈنلە دېگەن گەپ بەك ئاچچىق كېلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالانىڭكى ئىنسانلارغا قىلىشقا ھارام قىلغان گۇناھ قىلغان نەرسە بار. شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى بىر ئادەم قىلغان بولسا، بۇنىڭغا بەكچۇ نېمە كېلىدۇ؟ ئاللانىڭ ئاچچىقى كېلىدۇ. يەنى ئاچچىقى كەلگەندە ئازابلايدۇ. بۇ يەردە كۈنلەش دېگەن گەپنىڭ ئۆزى ئىنسانلارنىڭكى ئەركەك ۋە ئەركەكنىڭ نېمىسى خۇسۇسىيىتى. بۇ ئاللا تائالا بۇ سۈپەت سابىت ئەمەس. بۇنىڭكى نېمىسى بولغان؟ تەشبىھىسى بولغان ئاچچىقى كېلىش. ئۇنىڭغا لازىم بولغان نەرسە نېمە؟ ئاچچىقى كېلىش. ئۇنىڭكى نەتىجىسى بولغان نېمە؟ ئازابلاش. بۇ نېمە قىلىدۇ ئۇ يەردە؟ بۇ ئىرادە قىلىنىدۇ. بۇ يەردە پەيغەمبەر مىسال قىلىپ كۆرسىتىۋاتىدۇ. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى قىز-بالىلىرىدىن، ئاياللىرىدىن كۈنلەشنىڭ ئۆزى، بۇ ئاللا، ئاللانىڭ رەسۇلى دەيدىغان مۇئمىن، مۇسۇلمانلار بۇ ئىشنى قىلىدۇ دەيدۇ. بۇ گەپنىڭ مەزمۇنى شۇ. بۇنى دېمەيدىغانلارچۇ؟ ئەنە كۆرۈۋاتىمىز. زادى دېمەيدۇ ئۇلار. تېخى پەخىرلىنىپ كېتىدۇ تېخى. خەقنىڭ ئالدىغا چىقىپ تېخى مۇنداق. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. مانا دېدى ئابدۇللا، يوق، ھېچقانداق بىر كىشى مانا ئاللا تائالادىن كۈنلەيدىغانراق بىر كىشىچۇ يوق. شۇ جەھەتتىن مانا ھارام قىلدى ئاللا تائالا پاھىش ئىشنى. پۈتۈن بۇزۇق، ئەسكى، يامان ئىشنىڭكى ھەممىنى گەپ-سۆزنى نېمە قىلدى؟ شۇڭا ھارامچۇ قىلدى. ۋە يوق، ھېچقانداق بىر كىشى ئاللا تائالاغا مانا سۆيۈملۈكرەك، مانا ئاللا تائالاغا ھېچقانداق بىر نەرسە يوق، مانا ئاللادىنمۇ نېمە داڭلايدىغانغا. يەنى ھېچقانداق بىر نەرسە ئاللادىنمۇ ئۆزىنى داڭلايدىغانغا سۆيۈملۈكرەك بىر كىشىچۇ يوق. مانا ئاللا تائالا ئۆزىنى داڭلىغانلىقىنى بەك نېمە قىلىدۇ؟ ياخشىچۇ كۆرىدۇ. شۇڭا قۇرئانى كەرىم بېشىدا نېمە دەپ باشلاندى؟ ئەلھەمدۇ دەپ باشلاندى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسلىرىدە ئەلھەمدۇ دېگەن گەپ نېمە؟ نېمە؟ رەسۇ تەۋھىد ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن ھەمدىنىڭ مەركىزى دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدە جىق يەرنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالا ئۆزىنى ماختايدۇ ۋە نېمە قىلىڭلار، مېنى ماختاڭلار، ھەمدۇ سانا ئېيتىڭلار دەپچۇ نېمە قىلىدۇ ئۇ يەردە؟ بۇنى ئۈچۈن بۇيرۇق قىلىدۇ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى: ھەي ئۈممەت مۇھەممەد، ئەمەس، ھېچقانداق بىر كىشى مانا ئاللا تائالادىن بەكرەك كۈنلىگۈچىچۇ ئەمەس. مانا شۇنىڭكى جەھىتىدىكى كۆردى ئۇ ئادەم ئۆزىنىڭكى قولىنى ياكى ئۆزىنىڭ دىدىكىنى زىنا قىلىۋاتىدۇ. ئۆزىنىڭكى قولى يا ئۆزى قولى ياكى دىدىكىنى ئۆزى زىنا قىلىۋاتقانلىقىدىنمۇ بەك كۈنلەيدىغان، مانا ئاللادىنمۇ مانا بەك كۈنلەيدىغان كىشى يوق. كىمكى بىر بەندە بىر قۇل بىلەن ياكى بىر قۇل ئايال بىرسى بىلەن زىنا قىلغان بەك نېمە قىلىدۇ؟ ئاچچىقى كېلىدۇ. بەك ئاچچىقى كېلىدۇ. يا مۇھەممەد، ئەگەر بىلسەڭ سىلەر ئانداق بىر نېمە مەن بىلىمەن، جەزمەن سىلەر ناھايىتى نېمە، ئاز كۈلىتىڭلار ۋە جىق يىغلايتىڭلار. ھازىر قانداق قىلىۋاتىسىلەر؟ غەپلەت. كۈلۈشۈڭلار جىق، ھېچقانداق ۋاقىت يىغلاپ قېلىشمۇ يوق. يىغلاپ قالساڭ ئاز يىغلايسەن. بۇ مەن بىلمىگەن نەرسىنى شۇ بىلىش. نېمە ئۇ؟ غەپلەت. دەپ پەيغەمبەر مۇشۇنداق شۇ دېگەنتى دەيدۇ. يەنە ئۇرۋەت ئىبن زۇبەير ئۆزىنىڭ ئاپىسى بولغان ئەسمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەسما ئاڭلىدى، ئەسما پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دەيدۇ، ھېچقانداق شەيئى يوق، مەن ئاللا تائالادىن كۈنلىگۈچىرەك بىر شەيئىچۇ يوق. مېنى ئاللا تائالا بەك كۈنلەيدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن رەسمىي كۈنلەيدىغان كىشى كىم؟ ئاللا دەيدىغان كىشى. يەنى ھەقىقىي ئاللا دەيدىغان كىشى كۈنلەيدۇ. ئەمما ئاللا دېمەيدىغان كىشىچۇ؟ كوممۇنىست، ئاتېئىست، دىنسىز، مۇشۇنداق ھەر خىل نېمە، لىبېرال ياكى دېموكراتىي دەۋاتقان كىشىلەر بۇ ئاللا دېمىگەندىكىن، قالغان دىندىكى كىشىلەر ئۆزى شۇ كۈنلەش يوق. قانداق قىلىدۇ؟ ئۇ خەقنىڭ خوتۇنىمۇ، قىزىمۇ كارى يوق. يەھيادىن رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن ئەبا سەلەمە ھەدىس بايان قىلىپ بەردى، بۇ ئەبا سەلەمە يەھياغا شۇنداق دەپكى جەزمەن ئەبا ھۇرەيرە ھەدىس بايان قىلىپ بەردى، ئەبا ھۇرەيرە ئەبۇ سەلەمىگە شۇنداق دەپ جەزمەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرىقى ھەدىسنى ئاڭلىدىم دەپچۇ رىۋايەتچۇ قىلىپ بەردى دەيدۇ. ئاۋۇ ئەسمانىڭ رىۋايەت قىلغان ھەدىسىنى. يەنە ئەبۇ سەلەمىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ سەلەمە بۇ ھەدىس ئىكەن. ئاڭلىدى ئەبۇ سەلەمە ئەبۇ ھۇرەيرەدىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، بۇ كىشى پەيغەمبەر رىۋايەت قىلدى دېدى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر دېدى. جەزمەن ئاللا تائالا كۈنلەيدۇ. مانا ئايەتتە كۈنلەيدىگەن بىز ئىنسانلار كۈنلەيدۇ ئەمەس. بۇ يەردە كۈنلەيدۇ، ئاچچىقى كېلىدۇ. ئاچچىقى كېلىدىغان نەرسىنىڭ نېمىسى نېمە؟ يەنە غەزەپ قىلىدىغان گەپ. ئۇنىڭغا لازىم بولىدىغان، ئۇنىڭكى لازىم بولغان ئازابلايدۇ دېگەن گەپ. مانا ئاللا كۈنلەيدۇ. ئاللانىڭكى كۈنلىشى شۇكى كەلتۈرگەن بىر مۇئمىن ئاللا ھارام قىلغان نەرسىنى كەلتۈرگەن. مانا ئاللا ھارام قىلغان نەرسە نېمە؟ ناھايىتى جىق. شۇ نەرسە كېرەكنى ئۆزى كىم قانداق بىر مەن مۇئمىن دەپ تۇرۇپ، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مەن ئوشۇ نەرسە كېرەكنى ئەكەلگەن بولسا، مانا ئاللا تائالا بۇ ئادەمگە ناھايىتى بەك نېمە قىلىدۇ؟ كۈنلەيدۇ، بەك ئاچچىقى كېلىدۇ. ھەي، سەن قاراپ تۇرۇپ، ئاللا بار بىر دەيسەن. مانا ئاللا ما نەرسە ھارام قىل دەپ سەن قىلىۋاتىسەنغۇ دەپ ئاچچىقى كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇئمىن، مۇسۇلمان بولغان ئەر-ئاياللارنىڭ يۈزى ئۆزىنىڭكى مۇشۇ داۋاسىغا ئاساسەن، ئاللا بۇيرۇغان، توسقان ھارام ئىشتىن ساقلىنىشى كېرەك. بولمىسا، ئۆزىنىڭ بۇ ئېتىقادىغا زىت بۇ. يەنە ئەسما بىنتى ئەبى بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەسما، ئالغان ئىدى مېنى زۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇ، زۇبەير ئاۋۋام مېنى ئالغان ئىدى. ۋە يوق ئىدى زۇبەيرگە زېمىندا مال ۋە مۈلۈكچۇ يوق ئىدى. ۋە يوق ئىدى ھېچقانداق بىر شەيئى نازىھتىن، يەنى سۇ تارتىدىغان، قۇدۇقتىن تارتىدىغان تۆگە ۋە ئۆزىنىڭكى ئېتىسىدىن باشقا بىر نەرسە يوقكەن. شۇنداق كەمبەغەلكەن بۇ ئادەم. مەن تەگكەن ۋاقتىدا دەيدۇ. مەن بەردىم، مەن ھەلەپ قىلىپ بەردىم شۇنىڭ ئېتىغا ۋە مەن سۇنىچۇ نېمە قىلدىم، سۇ تارتتىم. مەن ئۇنىڭكى ئىچكى ئۆينىڭ ئىشىنى مانا ئاشۇنداق ئات باقىدىغان، سۇ ئەكېلىدىغان ئىشنى مەن قىلدىم دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاياللارنىڭ ئىشى شۇ. شۇنداقچۇ قىلدىم دەيدۇ. ۋە مەن مانا شۇ نېمىنىڭكى، مانا زۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى غۇربىسىنى مەن نېمە قىلدىم؟ ئۇنىچۇ، ئۇنى مەن ھېلىقى ئەخرىز دەيدۇ، ئۇنى ساقلاپ، مۇشۇنداق ئىش قىلدىم. ۋە ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مەن نېمە قىلىپ بەردىم؟ ئۇنى خېمىر ھالەتتە شۇ ئەكىپ بەردىم. خېمىر يۇغۇرۇپ، مۇشۇنداق ئىشلارنىچۇ، ئۇنىچۇ قىلدىم. ۋە بولمايتتىم مەن، ئەمما نان يېقىشنى دېگەندەكچۇ ئوبدانچۇ قىلالمايتتىم. ۋە بىرتى نان ياقتى، مانا مەن ئۈچۈن بولغان ئەنسارلاردىن بولغان قوشنا ئاياللار نان يېقىپ بەردى. ۋە بىرتى ئۇلار ناھايىتى راستچىل، سادىق ئاياللار ئىدى. ۋە بىرتى مەن، مانا يۆتكەيتتىم مەن، مانا ئۇرۇقچىنىڭ ئۆزىنى، ئۇرۇقنىڭ ئۆزىنى زۇبەيرنىڭكى زېمىنىدىكى ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا زۇبەيرگە نېمە قىلىپ بەرگەن، كېسىپ بەرگەن، بۆلۈپ بەرگەن. شۇ زېمىندىكى بولغان ئۇرۇقچا، ئۇرۇق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مېنىڭ بېشىمغا ئېلىپ، ئاشۇنداق نېمە قىلدىم، كۆتۈرۈپ ئاشۇنداق شۇ ئاپىرىتتىم. ئۇ يەر مەندىن مانا 3 پەرسەخنىڭكى، مانا 1 پەرسەخنىڭ ئۈچتىن بىرىدەك يىراق يەردە ئىكەن. يەنى 1 كىلومېتىر ئەتراپىدا. 1 كىلومېتىر، 2 كىلومېتىر ئەتراپىدا يىراق يەردە ئىدى. مەن ئاشۇ يەرگە نېمە قىلدىم؟ ئاپىرىتتىم. شۇنىڭ بىلەن كەلدىم مەن بىر كۈنى دەيدۇ، ۋاھالەنكى ئۇرۇقنىڭ ئۆزى مېنىڭ بېشىمدا ئىدى، ناۋا. شۇنىڭ بىلەن كېلىۋاتسام، ئۇچرىشىپ قالدىم پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىر قانچە مېنىڭ ئەنساردىن بولغان كىشى بار. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى قىشىدى. ئاندىن كېيىن دېدى، ئىخ، ئىخ، ۋاي، ۋاي، دېدى. دېگەندىن كېيىن دېدى، لىيەھمىلەنى خەلپەھۇ. نېمىشقا؟ ئىخ، ئىخ دەپتۇ. ۋاي، ۋاي دەپ. ئاندىن كېيىن نېمىشقا؟ مېنى ئۆزىنىڭ ئارقىسىغا نېمە، مىندۈرۈش ئۈچۈن. قاراپ باقسام، شۇنداق ئېغىر نەرسە كۆتۈرۈپ كېتىپ بارغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاھ، ھەق دەپ، كەل، كەل، مېنىڭ ئارقامغا، مېنىڭ مانا تۆگىنىڭ ئارقىغا دەپتۇ. دېگەندىن كېيىن ھايا قىلدىم مەن، بىر مېڭىش ئەر كىشىلەر بىلەن بىللە مېڭىشنى نېمە قىلدىم؟ ھاياچۇ قىلدىم. ئۇ نېمە قىلدىم؟ ھايا قىلدىم. ئەمدى ئەسما رازىياللاھۇ تائالا ئەنھا ئائىشەمنىڭ ئاچىسى. ئائىشەمنىڭكى ئايال، ئائىشەمنىڭ ئۆزى ھايات بولغاندىن كېيىن، ئائىشەمنى ئېلىشنىڭ ئۆزى ھارام بولىدۇ. ھارام بولىدۇ. شۇڭا بۇ يەردە نېمە؟ نامەھرەم نېمە قىلمايدۇ؟ ئايتام، مۈندۈسىمان، ئۇ ھېلىقى، ئۇ نامەھرەم بولغان ئىش يوق. شۇنىڭ بىلەن مەن ئەسلەپ قالدىم زۇبەير ۋە زۇبەيرنىڭكى كۈلۈشىنى. ۋە بولغان ئىدى زۇبەير مېنى ئادەملەرنىڭ ئەڭ كۈلەيدىغان كىشىنىڭ قاتارىدىن ئىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تونۇدى، شۇنىڭكى جەزمەن مەن ھايا قىپتىمەن دېگەن گەپنى تونۇغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلماي كېتىپ قالدى. كېتىپ قالغاندىن كېيىن ئۇنىڭ زۇبەيرگە قارشى كەلدىم، كېلىپ دېدىم، ماڭا بۈگۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن ئۇچرىشىپ قالدىم، مېنىڭ ئۈستۈمدە بىر ئۇرۇقچۇ بارتى. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ساھابىلىرىدىن بىر قانچە كىشى باركەن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ تۆگىسىنى چۆكۈرتتى مەن مېنىشىم ئۈچۈن. شۇنىڭ بىلەن بۇنىڭدىن مەن ھايا قىلدىم ۋە سېنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايا قىلدىم ۋە سېنىڭكى كۈلۈشۈڭنى ئەسلەپ قالدىم. شۇڭا مىنمىدىم، دېدىم. دېسەم، دېدى زۇبەير، قەسەم ئاللاغىكى، جەزمەن سېنىڭكى كۆتۈرۈشۈڭ ئۇرۇقچىنى بولدى، بۇ ماڭا، مېنى سېنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مېنى مىنىشىڭدىن بەكرەك قاتتىق بولدى. بەكرەك نېمە؟ قاتتىق تۇيۇلۇپ كەتتى ماڭا. ئەمما قىلدى، مىنسەڭ بولمامدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەپتۇ. چۈنكى پەيغەمبەر دەمدۇ. دېدى ئائىشە ئەلەيھىسسالام، ھەتتاكى مېنىڭ ئېبەتتى ماڭا، شۇڭا ئەبۇ بەكرى بۇ گەپنى ئۇققاندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن مېنى بىر خىزمەتچىنىڭكى ماڭا شۇ زۇبەيرنىڭكى ئىشىنى، نېمىنى، ئاتنى باقىدىغان بىر خىزمەتچى ئەۋەتىپ بېرىپتۇ. ئەمدى ئۇنى ئاشۇ بىر مېنى ساھابە پەيغەمبەر كۆرگەندىن كېيىن، ۋاي، ئەسما دېگەن مۇشۇنداق جاپا تارتىپ، بېشىغا بىر نەرسە كۆتۈرۈپ، ئۇرۇق دېگەندەك بىر نەرسە كۆتۈرۈپ مۇشۇنداق كېلىۋاتىدۇ. كەلگەندىن كېيىن مۇشۇنداق قىلسا ئۇنىمىدى دېگەندىن كېيىن ئەبۇ بەكرى بۇنى ئاڭلاپ، ئاندىن كېيىن ئاتنى باقىدىغان بىر خىزمەتچى ئەۋەتىپتۇ. مۇشۇنداق قىلىپ بەرگەنتى دەيدۇ. بەس بەردىم مەن، فكأنما أعتقني. گوياكى ئۇ ئاتام ئەبۇ بەكرى مېنى ئازاد قىلغاندەكچۇ بولدى، دەپتۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.